دسينا كلنا هاللويا عمنا يسألوت منفس كلنا دقال كان البيبي تنبتي ساس شعته كابش دشته سكاب شو عته زلو هنببي بودما تقلينا نابقال املاك ناتينا ሕፃን ተወሊድና ወድ ተዋሂብና ያሞ እትግዛአትካ አሞንኩ እዩ ስሙን ግሩም መካር ብርቱ አምላኽ አቦ ዘላለም መስፍን ሰላም ክስመይ በፍርድም በጽድቅን ካብ ሕጂ ክሳዕ ዘላለምን ተከጽናን ከቁማንሲ ኣብ ዙፋን ዳዊትን ኣብ መንግስቱን ዕቤት ግዛአቱን ሰላሙን መወዳታ ይብሉ ቅናት እግዚአብሔር ጎታ ሰራዊት ነዚ ትገብር እዩ ሃሌሉያ ሃሌሉያ أملاخنا جابر ودخاب يسوع كريستوس سمنا مسكنا كلنا سلتي جروم زخنا سمكا جابر كاب زلالم نزلالم سلطون زخنا أسرار حاج جابر أنا حزبين جابر أبا بس مزي نبكر ميخا نمتسألنا جابر أبا ونو كميخا قس كان دلي يا ويتيت كاتن كاساس نسألي أبسمكا زلو حيلن سلطان دماغ جابر كن كاساس نسألي لنا نوك جابر أبو نسخة قرم مكاريها سمكا الجبوريو بجيت أبا يسوع كريستوس سم أبو أب الزمنات بحيلي ببرتات في التيها جابر سمو جابر أوج زبرتو جابر تبع الكات سوى حمو جابر لو مدما بنواجو زبالة كله سمكا نسوى لنا جابر أبو سمكا خنسوى لنا سمكا تواجع إسلام زخنه جابر أبو كرمينا سلتي دنقر ست سلتبروك جابر أبو نونتي أم حبي جابر سمكا نزلو تسلال يسوع كريستوس لو من سوانا يو أتي أبتعد سمكا زلو سنتان كن كساس لنا ملغنا جابر بنسمعه بنزاربه جابر بنستنتنو قال جابر نسخات جلس نصلي نعم نكاينا جابر نوكلا كان يدقف كاينا مو جابر هب الزمنات تصويعهم ها زحفروا يلو تصويعهم ها زدنقو خايم تمام إذن زحب كايم يبل كان مو جابر أمون أملاخي ها نوم مخر خادم ما جابر أبا مودا دريم مودا درتي يبلون بقيت أبا يسوع كريستوس سم جابر أبتي سلطون زخنا أسرار مخر خاد جابر أبو نمتسألنا قروم مكار أبو زلالم تبعي الكيخة جابر السم كايو بيسوع كريستوس لو من سوالنا نوك جابر أبزلنا يو حجر أبزلنا كتما أبزلنا أهجر سم كاس أوانا يو أبزلا إذا مدري جابر أبو سم كاس سلطوني موت أوانا يو أب سماي أم مدري أبتعد مدري برتو زغنا سلطانات كايو أسرارها فلويو جابر نمسكنا كلنا جزينا بارخ تفكروا دخابي يسوع آمين هاللويا صلاة كل صلاة جابر يباركم مزمران جابر يباركم سلت أنا حنا نعملكم منفس كمتي أبز حلف زرعنا يو هجر ما قصلتنا نري إنكاونتر زبلنا نري لنا لو مدما نايسمو إنكاونترنا نري نايسمو إنكاونتر معناته مجناف ويدما مجتام مستي ملكوتاو زقنا أسرار حق جابر مجتام تنبيتاو مجتام نايكبر مجتام جانا نايسمو مجتام يعني عمي بسمو جابر يقوانا فكايو اسكتا قوانا فنبلوه نايسم كاس سرارها أباي يسرح بلوه هاللويا لو من مسرات كاجلس الله أبسم كاس تقمت عبيت جلس الله أبسم كاس تقمت مستر جلس الله أبسم كاس تقمت طباب جلس الله أبسم كاس تقمت مخري يجلس الله آمين آمين سلزي انت ما تبخل الزرارة أبسمو مسترالو مالك آمين سلزي سمو دسوه زبالة كله كدهن مخانو مزحب كدو تنقرنا سمك جابر دسوه زبالة كله إلوه كدهن سلزي جابر زدحن سمع اللوه مالك آمين كم من تاي حاقد دحن سمك جابر تسوه هاللويا جابر لومي نري أرستي الجبور زبلي الجبور ويدما جبور زبل كارينا نري
ያህዌ ጊቦር ወይካ ኤል ጊቦር ብርቱ አምላኽ ማለት እዩ አሜን እስኪ ብርቱ አምላኽ በሉ እሱ አምላኽ እዩ አሜን እግዚአብሔር ምስ ደቂ ሰባት ምሳና ዘለዎ ዝምድና ሓደ ክረዳዳሉ ኢሉ ንዓና ክረዳዳሉ ኢሉ ካብቲ ዝተቐመሉ ሓደ መገዲ እንታይ እዩ ስሙ ምፍላጥ እዩ ስሙ ክንፈልጥ ከለና እንዳሓየልና ንኸይድ እናበርታና ንኸይድ እንታይ ዓይነት አምላኽ ነምልኽ ማለቱም እግዚአብሔር ስም ኩሉ ግዜ ምስ መንነት ዝተተሓዘ እዩ ስምና ኩሉ ግዜ ምስ መንነትና ዝተተሓዝነ እዩ ምናልባት ናይ ደቂ ሰባት ኣስማት መንነትና ከይገልጽ ይኽእል ስም እግዚአብሔር ግና ካብ ዝፍልይ ዘብሎ እንታይ እዩ ስም እግዚአብሔር ግና መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ንኣብነት ስም ሰብ ፀዊዑ ይድሕን ዝብል ቃል ኣይትረክብን ኢኻ ወይ ድማ ምስሊ ኣይትረክብን ኢኻ ስም እግዚአብሔር ፀዊዑ ይድሕን ዝብል ቃል ግን ኣለና አሜን ቃል አምላኽ ግን ኣሎ ከምኡ ዝብል ስለዚ እግዚአብሔር ስሙ ፍሉይ ዝገብሮ እንታይ እንተዳይና ስሙ ከም መንነቱ እዩ ስሙ ከም ስልጣኑ እዩ ስሙ ከም ባህርያቱ እዩ አሜን ስሙ ከም ምኽሩ እዩ ስለዚ ስም እግዚአብሔር ምጽዋዕ ብርእሱ መንፈሳዊ ውግእ ክትዋጋእ ከለኻ ድዩ ኣምልኾ ከተምጽእ ከለኻ ድዩ ክብሪ ከተምጽእ ከለኻ ድዩ ክትምህለል ከለኻ ድዩ ኣብ መንጎ ዝድሕኑን ዝጠፍኡን ጣልቃት ወይ ድማ ኣብ መንጎ እቶም ዝጠፍኡን ኣብ መንጎ ኣምላኽን ደው ክትብል ከለኻ ክትነቃ ደው ክትብል ከለኻ እውን ስሙ ክትጽውዕ ከለኻ እግዚአብሔር ንስሙ የኽብሮ እዩ አሜን ንስምካ ኣባይ ኣኽብሮ በሎ አሜን ገለገለ ቃላት ንጸሎትና የቀላጥፍዎ እዮም አሜን ስለዚ ንስምካ ኣባይ ኣኽብሮ ክትብሎ ከሎ ንስምካ ኣብ መዓልታተይ ኣኽብሮ ንስምካ ኣብ ኣገልግሎተይ ኣኽብሮ ንስምካ ኣብ ሓሳበይ ኣኽብሮ ንስምካ ኣብ ቤተይ ኣብ ሕዝበይ ኣኽብሮ ክትብሎ ከለኻ እንታይ ክትብል ኢኻ ስም እግዚአብሔር ኣብ ቤተይ ይቅድሶ ኣለኹ እየ ዝብል ዘለኹ ኣብ ጉባኤ ይቅድሶ ኣለኹ ኣብ ዘመናተይ ይቅድሶ ኣለኹ ሃሌሉያ ስለዚ እግዚአብሔር ካብቲ ምስቶም ናይ ኣምላኽ ሰባት ኣብ መጽሓፍ ቅዱስና ተጻሒፎም ዘለዉ ብዙሓት ናይ ኣምላኽ ሰባት ወይ ድማ ኣቦታት ናይ እምነት ኣቦታት ዝበሃሉ ብዝተፈላለየ ስም ኢንካውንተር ገይርዎም ብዝተፈላለየ ስም እግዚአብሔር ብክብሪ ኢንካውንተር ገብር እዩ ብሕልሚ ኢንካውንተር ገብር እዩ ብራእይ ኢንካውንተር ገብር እዩ እንደገና ብስሙ ድማ ኢንካውንተር ገብር ስለዚ ካብ ሕጂ ዝተወሰነ መዓልታት ንሪኦ ናይ ስሙ ኢንካውንተር እዩ አሜን ሎሚ ንሪኦ ኤል ጊቦር ዝብል እዩ ኤል ጊቦር ማለት ብርቱዕ ወይ ድማ ሓያል ማለት እዩ ኤል ጊቦር ክብሎ ኤል ኩሉ ግዜ ስም እግዚአብሔር እዩ ኤል ኤሎሂም ክብል ከሎ ስም እግዚአብሔር ኤል ዝብል ቃል ኩሉ ግዜ ቅድሚ እቲ ሓደ ስም ቀዲሙ ዝመጽእ እንተዳ ኮይኑ ኤል ዝብል ቃል እንተዳ ተጠቂሙ መጽሓፍ ቅዱስ ስም እግዚአብሔር ብዛዕባ እግዚአብሔር በዓሉ ስሙ ኤል ዝብል ሄርን ኣብ ናይ ትግርኛ ወይ ድማ ኣብ ናይ ግዕዝ ሄር ዝብል ቃል ንእግዚአብሔር የመልክት እግዚአብሔር ዝብል ቃል ኤልካ ከምኡ ማለት ኣብ ናይ ሂብሩ እግዚአብሔር ማለት እዩ ኣምላኽ ንዝብል ማለት እዩ ኣብ ትግርኛ ናይ እግዚአብሔር ወይ ኣብቲ ናይ ግዕዝ እግዚአብሔር ኢልዎ ዘሎ ኣብ ናይ ሂብሩ ንከመፅእ ኤል ማለት ኣምላኽና ወይ ድማ እግዚአብሔር ማለት እዩ አሜን ኣምላኽ ወይ እግዚአብሔር ማለት ስለዚ ኤል ጊቦር ክብል ከሎ ብርቱ ኣምላኽ እግዚአብሔር ካብቲ ሓደ ዝተፀዋዓሉ ስም ካብ ብዙሕ ኣስማት ኣለዎ በይኑ ርእሱ ክኢሉ ዝተሰመየ ስም ኣሎ እንደገና ድማ እንዳተሓወሰ ዝወፀ ስም ካሎ እንዳተሓወሰ ማለት መቀፀልታ ዘለዎ ንኣብነት ኤል ጊቦር ኤል እግዚአብሔር እንተዳ ኤል ጊቦር እንተዳ ኢልና ክልተ ናይ ክልተ ውሕደት ናይ ክልተ ኣስማት ውሕደት ናይ ክልተ ቃላት ውሕደት ወይ ድማ ናይ ክልተ ካራክተር ውሕደት አሜን እግዚአብሔር ብርቱ ኣምላኽ ክንብል ኮና እንታይ ኢና ዘለና ኣብ ውጊ ኣትዩ ደይሰዓር ኣምላኽ ማለት እዩ እንታይ ማለት እዩ ኣብ ውጊ ኣትዩ ኣይሰዓር ወይ ድማ ዘይሰዓር ኣምላኽ ስለዚ ኣብ መጀመርያ እንተዳ ዝተረዲእካ ኮይኑ ትዋግኦ ውጊ ተወዲሎ ማለት እዩ ንምንታይ እቲ ሒዝካዮ ዝኣተኻዮ ኣምላኽ እሱ ዘይሰዓር ኣምላኽ እዩ ንኡ ኣቐዲምካ ንኡ ዝፀዊዕኻ እንተዳ ኣቲኻ እቲ ኩናት ከይተገበረ ከሎ ስዒርካ ኣለኻ እቲ ውግእ ከይተገበረ ናብቲ ኣብ ማእኸል ኩናት ከይኣትኻ ከለኻ ስዒርካ ኣለኻ ንምንታይ እቲ ተወኪስካዮ ወይ ድማ ተወኪልካዮ ተደጊፍካዮ ዘለኻ ኣምላኽ ንሱ ኤል ጊቦር እዩ እንታይ ማለት እዩ ብርቱ ኣምላኽ ንሱ ኣብ ውግእ ኣትዩ ኣይሰዓርኒ ሃሌሉያ ዳደ ጊዜ መንፈሳዊ ውግእ እዛ ብዙሕ ጊዜ ደጋግመ እያ እዛ ቃል እዚኣ መንፈሳዊ ውግእ ንብል ኢና ብዙሕ ጊዜ
መንፈሳዊ ውግ ብዙሕ ግዜ ክጠቅመና ካብ ዝኽእል ኣሰራርሓ ናይ መንፈስ ቅዱስ ኣሰራርሓ ወይ ድማ ናይ ቃሉ ናይቲ መንፈስ ምርዳእ ኣብ ህይወትና ከመይ ክኸውን ከም ዘሎ ክንርዳእ እንተዳደይና ገለገለ ዝጠቅመና ሓሳባት ክበኩም ንኣብነት ገለገለ ከም ልማድ ኮይኑ ዝተቐመጠ ቃላት ኣለዋ በመንፈስ ምምላስ ክትብል ከለኻ ሓደ ሰብ በመንፈስ ምምላስ ከመይ ከም ዝግበር ወይ ከመይ ከም ዝኾነ ተዘይ ኣሪእኻዮ በመንፈስ ምምላስ ብርእሱ በመንፈስ ምምላስ ኣይኮነን ኣለኹም ሳይ በመንፈስ ምምላስ ዝብል ቃል ብምጽዋኻ ጥራሕ በመንፈስ ተመላሊስካ ማለት ኣይኮነን በመንፈስ ምምላስ ማለት እንታይ ማለት ምዃኑ ክትፈልጥ ክትክእል ኣለካ መንፈሳዊ ውግእ ክንብል ከለና መንፈሳዊ ውግእ ስለ ዝበልና ጥራሕ ወይ ድማ ንዋጋ ኢልና ስለ ዝኣወጅና ጥራሕ መንፈሳዊ ውግእ ተዓዊድና ማለት ኣይኮነን ክብሪ ኣምላኽ ስለ ዝበልና ክብሪ ኣምላኽ ተንቀሳቒሱ ማለት ኣይኮነን ሙንታይ ዳ እዩ ተዳይና ክብሪ ኣምላኽ ከመይ ይንቀሳቐስ ምፍላጥ ምርዳእ የለካ መንፈሳዊ ውግእ ከመይ ትዋጋ ምፍላጥ የለካ ኣለኹም ሰ በመንፈስ ምምልላስ ክንብል በመንፈስ ከመይ ከም ትመላለስ ምፍላጥ የለካ መሰረታዊ ዝኾነ ሓሳባት ኣለዉ ንኣብነት መንፈሳዊ ስራሕ እንሰርሕ ከለና መንፈሳዊ ስራሕ ክንሰርሕ ከለና ኣቐዲሞም ዝቕመጡ ግራውንድ ንገብሮም ድማ መንጻፍ ንገብሮም ካራክተር ድማ ናይ ህይወት ስታይል ኣለዉ ንኣብነት ክብሪ ኣብ ህይወትና ክግለጽ እንተዳደሊና ዕቡያት እንተዳ ኮይና ኣይግለጽን ኣለኹም ሰ ባዶ ክትከውን ኣለካ ባዶ ርእሱ ባዶ ገበረ ይብለና ብሳብ ፊልጵ 2:5 ርእሱ ባዶ ገበረ ኬኖሲስ ኢልዎ ዘሎ ቃል ኣስታይም ተንክፈልኩም ነይሩ ኬኖሲስ ማለት ርእስኻ ባዶ ምግባር ማለት እዩ ባዶ ገበረ ርእሱ እንታይ ገበረ ባዶ ገበረ ንምንታይ ግሎሪፋይ ምእንቲ ክኸውን ክድይም ምእንቲ ስለዚ ድማ ይብል ውርድ ኢሉ ፊልጵ 5:8 ኺና ንርኢ ከለና እንታይ ዝብል ኣምላኽ ካብ ኩሉ ስም ልዕል ዝበለ ስም ሓሙ እንታይ ስለ ዝገበረ ኪኖሲስ ትሕት ስለ ዝበለ ርእሱ ባዶ ስለ ዝገበረ ብቃላትካ ርእስኻ ብትሕትናኻ ብልብኻ ብልቦናኻ በተሓሳስባኻ በትናትካ ደጋዊ ኣክሽን ወይ ድማ እቲ ነምጾ ግዳማዊ ምንቅስቓስ ኩሉ ንትሕትናና ሪፍሌክት ክኸውን ተዘይክኢሉ ንዓብ ነገር እግዚኣብሔር ኣሚኑ ኣይምጻእከን ኣለኹም ሳይ ንዓብ ነገር ክድይብ እንተዳ ትጽሊ ኣለኻ ኮንካ ብልብኻ ብቃላትካ ብተግባራትካ ትሕት ባዶ ትኸውን ስለዚ ድማ ይብል ውርድ ኢሉ ባዶ ስለ ስጋሞት ርእሱ እንታይ ገበር እዩ ዝብለና ኣተሓተ ዘለወስቲ ዝበሃል ለበል ወሪዱ ማለት እዩ ኣምላኽ ክንሱ እዩ ኣምላኽነቱ ከም ምምንዛዕ ኣይረአን ኣይቆፀሮን ዕላሙ እንታይ እዩ እንተዳይና ዕላሙ ሓፍ ምባል ኣይኮነን ዕላሙ ምብራኽ ኣይኮነን ዝመፀሉ ዕላማ ሓጢአት ወዲ ሰብ ተሰኪሙ መፂኡ ነቲ መቕፃዕቲ ዋጋ ምኽፋል መስቀል ናይ ክብረት ቦታ ኣይኮነን ዳስዋይ መስቀልኩም ኣልዕሉ ኢልና ክትከብር እንተዳደሊኻ ናብቲ ናይ ውርደት ስፍራ ኢኻ ትመፅእ ንስጋ ነቲ ናትካ ኢጎ እቲ ኣንነትካ እንታይ ግበሮ ትቐትለሉ መቕተል ስፍራ መስቀል ናብዚ መስቀል ዝተምፅኦ ርእስኻ ሒዝናዮ ንመፅእ ኣብኡ ንድርብዮ ክብረትካ ኣብኡ ክድርብዮ ከለኻ ነቲ ብድሕሪ ትንሳኤ ዘሎ ናይ ክብሪ ህይወት ግሎሪፋይ ትገብረሉ ህይወት እግዚአብሔር ነቲ ንክርስቶስ ኢየሱስ ዘርአየሉ ኣሰራርሓ ክትማቐል ትካፈል ምእንቲ ንዘሎ ህይወት ንትንሳኤ ብውኢኻ ትትስእ ግን ክትመውት ተኾንካ ናብቲ መስቀል ክትመፅእ ኣለካ ናብቲ መስቀል ምስ መጻእኻ ሽዑ ዕብይ ዝበለ ካልእ ሓያላን ዝነብርዎ ናብራ ከም ዘሎ ይንገረካ ተኣቱኻ ናብኡ መንፈሳዊ ውግእ ክንብል ኮና ድማ ብስመን ክትዋጋእ ንወፂኻ ላ ምርዳእ የለካ ጽቡቕ ምሳሌ ክበኩም እየ ጎልያድ 40 መዓልቲ ክፍክር ከሎ ብስም ኣማልክቱ እዩ ኣለኹም ሳይ ሎሙን ኣሎ ዘሰራርሕ ዝጆኹ ጎልያድ ክፍክር ከሎ ብስም ኣማልክቱ እዩ ተመኻኺሩ እዩ ተዘራሪቡ እዩ ኣርስተይ መንፈሳዊ ውግእ ኣይኮነሎም እዩ
ነገር ግን ብርቱ አምላኽ ዝብል ቃል ክንምሃር ኮና ኢንካውንተር ክገብረና ደሊና ፀዊና ዘለና ሽም እዚ ኤልጊቦር ዝብል ሽም እሱ ከመይ ይሰርሕ ንፈልጥ ምእንቲ ይዛረብ ዘሎ አሜን ስለዚህ ጎልያድ ድፈከረሉ ምፍካር ዘተአማመንሉ ነገር አለ ናይ ውግእ ስልት ስለዘለው ጥራሕ ይኮነን ካብ ህፃንነት ተዋጋኢ ነበር ይብል ሓያል አቃውሞ ሓያል ዘፍርሕ እቲ ውግእ ግን ስጋዊ ይኮነን መንፈሳዊ ውግእ መንፈሳዊ አሰራር አለው ስትራቴጂ ምጽናዕ የለካይ ዛስዋይ ገለ ጊዜ እንትና ቅድምትና ተሰልፍ ምታውና እንትና ይኸፍቶ ይጃል አቀዲሙ በህልም ኢንካውንተር ገብረክ ቅድም ድሕሪ ሓደ ወርሒ ንዘጋጥም ነገር አቀዲሙ ቅድም ወርሒ ዛረበክ ቅድም ክልተ ወርሒ ንዘጋጥም ነገራት አቀዲሙ ነገርካ ብምንታይ በህልሚ ብጽባይቱ ንዘጋጥም ነገር ሎሚ ለይቲ አርጀንስ ኢመርጀንስ እንተላ ኮይኑ ሎሚ ለይቲ የረካ ጽባህ ከምዚ ከጋጥም ስለዞ ጸሊም ለካ በስጋ ተዘኸውን ነይሩ ኢንካውንተር ነው ያለካኝ ዘለካ ትሬኒንግ ስፖርት ዘለካ መንቀሳቀስ አካላዊ መንቀሳቀስ ዘለካ ትውግእ መንፈሳዊ አረ እተመጀመሪያ ትውግእ መንፈሳዊ እንተዳይና እትውግእ ድማ ምሰባ ይኮነ አላሁም ሰ ምስሕልቅነትን ስልጣናትን ምስኩፋት መናፍስ ምስተካት መናፍስ አበይል ወሎ አመድሪ አባየራት ስለዚህ መንፈሳዊ እንተዳ ኮይኑ አቦ መናፍስቲ አቦ ብርሃናት ኤልጊቦር ተባሂሉ ብርቱ ዝኾነ አምላኽ the invisible warrior ደይሰዓር አውግ ሂስካዩ አቲኻ ዘሕፍረካ ማለት ሽሙ ፀዊኻ ዘይተሓፍር ማለት ሽሙ ፀዊኻ ደኒን ካይትምለስኒ ኢኻ ሽሙ ፀዊኻዮ ጸላትኻ ከምዝብተን ክብትኖሚ እንታይ ስለ ዝገበርካ ሽሙ ብምፍላጥ ስለዝፀዋኻዮ ስለዚህ እግዚአብሔር ብስሙ ነዞም ዓበይ ዝበሃሉ ናይ አምላኽ ሰባት ኢንካውንተር ገይርዎም ነብርሃም ንሙሴ ንዳዊት እንዳቀፀልና ክንከይድ ኮን ንኤልያስ ንኩሎም ከኪና ክንሪኦም ከለና ብዝተፈላለየ ሽም ተገሊጹሉ ማለት ነብርሃም ክልተ ግዜ ሰለስተ ግዜ ብዝተፈላለየ ሽም ተገሊጹሉ أنا أقول له زخيل أملاخ إلشادي أملاخ له أنا كافت السخة تقمتون العلي السخة كافت أكنهم أكني خان العلي كم كويس له إلشادي مالتكم كل زخيل راح جنا يكون تنتاشين تترجم ليه العاقل مالك ليه الملكي ليه الأمر زحاس وكون العلي زخونكو أملاخ يمو أتي استبلاشوا نجركوا أنت لو فيكس قبرو جني خيلي كعر جني خيلي ስለዚህ አባይ ኦሮማይ ዝባል ነገር የለም ሓንቲስ እንታይ ገበር ኣብ ቅድመይ ተመላለስ ፍጹም ካኩን ምስ እግዚአብሔር ኦሮማይ ዝብል ቃል አይሰርሕን እዩ ኣብዚ ጠፊኢሎ ኣብዚ ተበላሽሎ ጥራሕ እግዚአብሔር ኩሉ ከም ዝኽእል ፍለጥ ስለዚህ እንታይ ገበር ተመለስ ኣብ ቅድመይ ተመላለስ ፍጹምካ ኩን ንሙሴ ድማ ميشين كبقول من تبلوني من كبلي سم كامني سم حتى جام مسحت قدوس تمام أملاك سوات كلهم سم كامني إنكاونتر بزقات أما كامتن سم تحت تلك أول تسايمنت مالتي إنكاونتر فيجن أنت را إنكاونتر جيركا جلوري أنت إنكاونتر تجيركا حلم إنكاونتر تجيركا سم كامني إلى يوم زحت ونيرو نابن دا سدرابيت مانوا زمت انجل نيرو تذكرون تراهنكم من يزبح منكر شمي ناب داوي زمت منفس እግዚአብሔር ዳዊት ዝርዳሉ መገዲ እዚ ጊቦር ተባሂሉ ዘሎ ጅን ዛረቡ ዘና ጊቦር ጊቦር ማለት ናይ ዳዊት ምሳንበሳ ክጋጠም ቆሎ እግዚአብሔር ከመ ሓያል ጅግና ምንሱ ስለዝኾነ ከምብርቱ ተዋጋይ ከምብርቱ ዋሪየር ምንሱ ስለዝኾነ አንበሳ ይሕዞ ይቀትሎ ኣብ ሳምሶን ዝወርዝ ነበረ ስፒሪት አንበሳ እንታይ ዝገብር ዝመን ከም ፈትሊ ዝበታተኽ ዝበትኽ ማይት ዝኾነ ስፒሪት ኣብ ሳምሶን ወርድ ነይሩ ሓያል ዝኾነ መንፈስ ስለዚህ መንፈሳዊ ውግእ ክንብል ኮለና ምስ መን ኮይንካ ትዋግኦ
سلك تأتو يكونن نسمع نمن إسكان وين نمن تردي خاتأتو لازم داويد كم زيلو سخاب بسيف تمت بسم سيف مالك بسيف كينات بسم مزرع تمت أنا قلنا بتسخات الله جزء الله نا إسرائيل قدوس آمين من النتو كويس قلت نا إسرائيل قدوس استفلي أملاخي إسرائيل استقدس أملاخي إسرائيل زقدسوا أملاخ ويدما إسرائيل دشوموا أملاخي قبل اليو قوم دشوموا أملاخ نسو زعفر سلا زي كون إذا أملاخ زي whatever بالسواق هاي مثلا يركض آمين مع غير كينات كين كان تسوي هاي يركض نا إسرائيل قدوسيو إسرائيل أبوك خاطو خلو دسوا شني إسرائيل نبتفل عليه سلفك خاطو خلو دسوا شني زحفر يكون زحفر شني يركبي أمونيو وانا سوسين تعدامبر توق تودي له آمين وانا سوسين كسا يسمع دامبر سمو كتوا خلو كنت أب كلاس أتخا سندازو أخل عبيد تبل مالتي سمو كتوا خلو هذا ما جابي يركبي بو لومي كساتك كباها وسليلو بس السمز انت عقبرك رأس خايلو كباها كساتك كباها خايلو خيريلو بس السمزي بس حاس كوسك ونحن سيف هيرليني منفس أو كردا كفلو سيف هيرلي كان in fact سيف ناك على ملاك انت هيدا السرار عتة تدريك الشنط راح يزلك that's why we تايس كله بسمي زلمانكم موي بسمو بتلق له سيف هيبلن سيف دلب سيف تفيلو ميتافور نيتك قال انت مالك انت دايلنا እግዚአብሔር አብስሙ ኩሉ ነገር አቅሚጦል ስለዚህ ስም ኤልጊቦር ከባህል ኮሎ ብርቱ ዝሆነ አምላክ እንቀሳስ ጅምር ብርቱ ሰልፍሎ ብርቱ አምላክ አለ እዚ ብርቱ አምላክ ሩስ እንታይገበህ ይገልጽ ስለዚህ ዳዊት ሰይፍ ያለኒ ኩናታ ያለኒ ናብቲ ናይ ውግ ስፍራ ከመጽ ቆሎ ናይ ጸሎት ህይወት ይዩ ይመጽ ናይ አምልኮ ህይወት ይዩ ይመጽ አሜን ንምርዱ ይዩ ይመጽ ማለት ዘምልኮ አምላክ እሱ ብርቱ አምላክ መሆን ፈልጥ ጎላድ ዘመለሰሉ መልስ እዚ አነ ከልብዴ በበትር ዘመጻኻኒ ይሎ እዝገር ነገር በትሩን አይኮነን ተመዋቂ እስቲ ጎላድ አይፈልጥም በትሩን አይኮነን በበትሩ ይኮነን ተዋጊው በስም እግዚአብሔር ተዋጊው አቢድካ ዘሎ ዘበለብ ሙልኡ መንፈሳው ውግ ክትዕወት አይገብረካኒ አምርዳ ካዘሎ አብልሳን ካዘሎ ስሙ ግን ናይ ስሙ ምርዳ ግን ክትዕወት ገብረካ አሜን ሃሌሉያ ገላርባ ገለነት ተታክበኩ ኤልጊቦር ከመሰረት ስልጣን ጻፎ ኤልጊቦር ማለት መሰረት ስልጣን the anchor of authority ወይ ደግሞ the foundation with the source ናይ ስልጣን ምንጭ ናይ እቤት ምንጭ ኤልጊቦር መሰረት ስልጣን ናቱ ሚሳስ 9:6 ይልናል ህፃን ተወሊድና ወድ ተዋሂብና ያሞ እትግዛአትካ አሞንኩ ቢዩ ስሙን ግሩም መካር ብርቱ አምላክ አቦ ዘላለም መስፍን ሰላም ክስመዩ አብዚ በ4000 ተሰሚ ዘሎ በ4000 ተጸውዕ ዘሎ ብዚ ማለትም አብዚ 4000 ንረክብ ስሙውን ይብል ግሩም መካር ብርቱ አምላክ አቦ ዘላለም መስፍን ሰላም ካብዘን 4 ሓንቲና ሕጂ ንዛረብ ዘለና ብርቱ አምላክ ኤልጊቦር ብርቱ አምላክ ተማለት ብርቱ አምላክ ወይ ድማ ግሩም መካር ካይልናል ግሩም መካር ክብል ኮሎ እግዚአብሔር አውግ አይኔ ብለስ እኔ ብላይ ኮነን ዛአቱ ፋክት እግዚአብሔር አምላክ ስለዝኾነ ከምታ ዝብል ቃል ነው ይምጥነኒ ነገር ግን ነና አምላክና ከመይ ዋጋ ምጽናዕ ግን የለና አምላክና ከመይ ይስለፍ ምጽላይና ምኽሩ ሐያሊ ወይ ድማ ምኽሩ ስልጡን እዩ ብትሰልጠነ ምኽሪ ምጽላእ ይገጥም አሜን እንታይ ማለት እዩ
ጸላይ ብዘክረኽቦ ወይ ድማ ክርዶ ብዘይክእል ታክቲክ استراتيجيك بزخونه مجدي نسأله يحرمه نزل مفلات انتهي لنا هنا بكريستوس يسوع حدث تفلت مسكونا بدحري زلوا منفساو منكس عزبل بملو وجي ملكتنا دي منفساو وجي الله منفساو وجي يلن كابتن زبلا يكون كنان كمنفساو وجي الله أنت منفساو وجي جنا عينة الله نعمت جنرال نزخنا نبيت كريستيان زلوا سلف الله حب حبجة نحزب أملاك سلف الله أما مسكال استود سرعة السوداء يودون ديو عايز زمون ديو تفتح من زبلك على كله تغفيله زبلك على وعدة تغفيله أما انتينا نقبر زلنا انتينا بشميش نقولوس انتاي بسموه نواقع بسموه نصلي بسموه نملخ بسموه سنة نجار نقبر تأزازي ስለዚህ ጸላይ ንምንታዩ መንፈሳዊ ውግ አባና ዘሎ ተዳይልና ጸላይ አባኻን ዘሎ ክቡር ነገር ከተጥፍ ክምንጥለካ ለይትም ማልትን ሰርሕ ስለዝኾነ እስካባይ ክቡር ነገር አለው በል ሰናይ ነገር አለው በል ሃሌሉያ አሜን ስለዚህ ነዚ ክቡር ነገር ነዚ አባኻ አስተኸ ንኔሽን ላስት ታይም ነግረኩም ብድሕሬኻ ኔሽን ይዘሎ ብድሕሬኽ ኔሽን ይዘሎ ብድሕራ ነፍስ ወከፍ ሰብ ክርስቲያን ዘበለ በሙሉ እንተዳ ተረዲዎ ብድሕሪው ዓሌት አለ ደማጅ በቀላዘር እና ዓሌት ዝኸውን በረከት አባኻሎ ማለት ነው ንቋንቋታ ዝኸውን በረከት አባኻሎ ማለት ነው አባኻ ግሩም ዝኾነ ሓቢ ዝኾነ ራእይሎ አሜን እዚ ንመንታይ ንህዝቢው ብድሕሪኻ ብዙሕ ህዝብሎ ሃሌሉያ ስለዚህ እግዚአብሔር ካብቲ ሓደ ስም ከምቲ ንዳዊት بس مستقل زلوا ويد ما كنتنا أبراهام استقل زلوا ويد ما نموسى زلوا زبالو جابر سلفك بس يقولوا تسووا شيء من دماغ ميت الكاي أب وجه زبرتو جابر يلو نزمور يسنا أربعة كم يجون تناي كبر نقصي توم سوالا وردي لنتايلو أوج زبرتو جابر يتو تناي كبر نقص من يبل تناي كبر نقص أوج زبرتو جابر the mighty warrior ሃሌሉያ እዚህ እንታይ ይግበር ይተው ዳዊት ድማ እንታይ ይሉ እንደገና ፍልስጤማውያን ቀኒኦምሉ ከም ዝነገሰ ወይ ድማ ክነግስ ከም ተቐበለ ምስ ፈህሙ ብዘሎ ፍልስ ሕጂ ውግእ ኢሉ ኣይመፀካን ውግእ ክመፀካ እንተኮይኑ ሓደ ፍሉይ ነገር ኣባኻ ክቕመጥ ኣለዎ ወይ ድማ ሓደ ፍሉይ ባተን ክትንክፍ ኣለካ እንዳፀላኻ ኮለኻ ኣብቲ መንፈሳዊ ጉዕዞ እንዳተጓዓዝካ ሓደ ነገር ዲስከቨር እንዳገበርካ ክትከይድ ኮለኻ لك استقمت لك نجار كم زلوا مستردعك أوكي إذا نجار زي الكام مستنكف كايو زتوق مستوقع حدا زنك أساس نجار مستنكف كايو إذا سبزي نقح له تبحال أبتم نايس المات على سلازي انت هاجر تنكفوا والزلوا ما حدا جنيا نجار سلازي نجار نجار تردي وغيتك كمان له سلفي يبحال شو أواجي أواجي حجي نزي مرد أزبلكو أمونغو زيز تنكف كايو نجر أمونغو انتاي كمسألة خم زخيل ولا انتاي كنكساس كم زخيل تزي تردي كمان فساوق بشميشيل كا هيكون انتاي دا اتحاتو نجر يقدس نكل سبزلو سلفي ببيني هذا إن سلفي يكون نزلو كبر خاري إن انت دايلك سلف له زابا عليك تسألتهم كاب زابا حزبتات نجستات تسألتهم كسلف له بزابا سناي كتقبر بزابا صبوك كتقبر كتنقصاس كتجمر كلها سلف له سألن ده بزابا قالوت شو اد سلفك سلف فريو اب كند قالت انه خطابك دوم ده سلفك سلفك تريو انده قالت رف نكبرها طرح كنبر يدليل كتصلي نكبر طلع خيت نبر سلف تساك كاب سغا جميرو ማለት سلال سلف الله ነገር ግን تسوو املاح برتو املاح مخانو تترديك امين داويد نزي كم زيرو كيدو ابقل ميططوي داويد ابقل ميططو كبل كله ناي 4 معالتي سكيجل ناي مفرح سكيجل
استاجروا تبلاش أتي كرسو كبلاش جميل كنك تقول منادم نقوة زقت مني يلن يبل قوليات عندك أنا مشيت بقاعد كام مشيت كام ساعة مشيت كام زقت مني يلن يبل زقت مو يلن كلهم تايم زقوا ينكتكت دمتو سامو غلو ينكتكت كلهم أب سفرهم كوينا منك أب سفرهم كوينهم ينكتكت انتهي راح تسريح سلازو خاني سلا تسرح تسم إلياس استسرحنا قري رخيبه ما فاش أوجي إلياس كم توم زجبر كم توم زقتل كم نفس خاوم تزيجي ريا تسرح أتي ني حو نبي تبعي بزوا إلياس بأساتي فلت the prophet of fire is بحال أبناء نبيات أنت شو مخيدهم كتسمع كلهم أتني حو نبي زبحال أتني حو نبي أنت أجر ده حو ريديو قبل علي نتوم حمس زبالة حو ريديو عندنا دما نتي مسوات بحوك من لس دما نجابر شوي بحو زمن the only prophet بحو زمن لسلو ملس كوي بحوس كمل سخين مزيلو أتتأملوا عاملة برتو عاملة مخانو بزي خاتفلت الزغاب بقالاتي خاتش عليها السو بحول ملس الزغاب في ذلك أمبيك السوقن بحول ملس السوقن بزناوي ملس السوقن بسراويت ملس السوقن بأواف سماي ملس الزغاب تصلق ولا قالاتي خاتفسس السوقن ملس كله قل بتي الزغاب يتصب بيو نجاري ملس قرون مكة أمين تايلو قرون مكة السرارو فليو كما كر كله كم إجابر زبالة ما خاريله مغروق قمتلك أقول أبزر سقمتي كوف كله مغروق بكا أي توسخلوني خا أي تقولوني خا تقبلك أي تسمعني خا بعقنك زوها بكا مخري إذا يتمهرن يستمهر رايب لك بعقنك زوها مغري قمتلك هاللويا سلزي إذا عامل حساب إذا بحوز من نسلو سب برتوز وخان النبي إلياس كبحال كل زفرح أب إسرائيل زعبي نبي تبعي لسواي قلنا موسى مالك إلياس بحاول مل تملس له نبيات كثير له بحاول أورده حنت فلاس أجن رخيبات هذا زي وارير كوين كات قنيخة بزوح يسلتك تبلو يفرس يورد يدمسس بقى يودق تلو يودق كل ነገር ኢዚ ዝኾነሉ ግዜ ኣሎ ሓደ ማዓንተኻ እዚ ኩሉ ከምዚ ፋይል ፎርማት ዝኸውን ማለት ዝድምሰስ ባሓንሳ ኩሉ ዝተዘከረቱ ካባኺ ይውሰድ ሹ ሓንቲ ፍላጻ ትረኽበካ እዚ መንፈሳዊ ውጊ ሽዑ ክትጽሊ ብሽሜሱስ ክትብል ትሕከም መንፈሳዊ ውጊ ግን صبوا نجارو أتي استذقفنا يو أملاخ السو برتو أملاخ آمين يسكتوس قلت هاي سلازي إلياس بس نجار استرخيو كحدم كلون ريو عندنا دما بخالش دما إنكاونتر رخيو تس وصع كاوص عيلو إنجيل سيد لي إنفاكت مونغو جابر مونغو حد كان آمين يبص حكاي سلازي تقدماي سلطان جبور مسألة سلطان جبور كم منجي ناي سلطان قدامنا ناس مناتهم إلياس تي إنكاونتر زجبرو زي ناي سلطان زي بسلطان يزارني حاو يورد يبلع أنا نعمل سب أنت لا قوينا حاو خمسة ما يتورد مو خمسة تاي تكبر تبلع سلطان برتو زغنك جابر كي سمو يزز هاللويا بتنا تنبتي إساس تشعت تشبيش كريه ولا جزءات وأمونكو يقول جزءات يلو زلوا بزاب أوتوريتي يزار جزءات وأمونكو بزاب السلطان يزار أمونكو بي هاللويا
ግዛቱ አመንኩ እዩ ዓለም ክትናወጽ ኮላ መንግስት አምላክ እንታይ ትገብርነ አይትናወጽነ ንምንታይ ግዛቱ አመንኩ እዩ አሜን ግዛቱ አመንኩ ስለዘሎ ዓለም ሸክ ክትገብር ኮላ ዘይትናወጽ መንግስት ስለዝኾነት አሜን ስለዚህ ሰልፊ ተሰለፈ እንተ ተሰለፈ ጠጠው ዝበልካሉ ግራውንድ እሱ አመንኩ እግዚአብሔር استمسرته ويدما استقمت جزاتي سلازي አይትናወጽ ነህ እስከ ነፍሴ ከም ዝበልዋ ነፍሴ ሕጂ ይበልዋ ስፍራኺ ውሑስ እሞ ዘለኽዮ ቦታ استقمت كل ቦታ ውሑስ እዩ ስለዚ አይትናወጽ ሕጂ ግዛአቱ አመንኩ እዩ አሜን ግዛአቱ ምንታይ አመንኩ እዩ ሸክ አይገብርኒ ካላይነት ምን እዚ ኤልጊቦር ተባሂል ዘሎ ብጥበብ ዝዋጋ አምላኽ ብጥበብ ዝዋጋ አምላኽ መጽሐፍ ቅዱስ ክዛረብ ከሎ ብጥበብ ተመሪኻ ተዋጋ እዩ ብጥበብ ዝዋጋ አምላኽ ኤርምያስ 32:19 ከምዚ ይብል ንስኻ ንነፍስክ ከከም መገዶም ከከም ፍረ ግብሮም ምእንቲ ክትቦም ብምኽሪ ዓቢ ብግብርኻ ስልጡን ኢኻ انت خدمة بكل ما قدرت لك عدم كفوتاتين تايلو بمخري عبي بجبرها سلطوني خايلو بمخري زعبي عملخ إرمياس 33:10 إرمياس 33:10 نسخة لنفسك كم قدوم كم فري جبروا من تكتبوا بمخري عبي بجبرها سلطوني خا مخري جبري جلز بالكعلات نسمرله بمخري حبيخ إلو حيلي عم مخري أمتي اللهم سي حيلا من تاي أمتي عم مخري أنت إن تزمر كله حفتنا ميرسين تكمل حيلي كم مال تاتناي حيلا كم مال تاتك يكون مالت مخري أتسبلسين بركة بركة كوي أبت بركة جن حيل تقميت له حيلها كم أنتات كايخون كل ما أنت نحيلك نحيلك غير أما فسعوا جزء حدا مسترك نجربه كل زي نحيلك خيرك قلبي أنت لكم نواه محيالك يدلني أول أما محيالك كعلي أول كل زي أول كل زي كمي زي تحت كمي كعل كحيل زي دل سبيل مع أن هو برتو بينكم ملا زي دل سبيل أفت برتو زخنا عاملة تسجع كل زي تمتي يوحنس 10 زلوا لجيبوا زخيل ويني لك قوموا أنت داغير نرسع غميد كائن علاميد كايا أتي كبر تعكايلو زمت الصبر تعيكونه هاللويا بتبب زواجا حيا الأملاك تكلمت هنا بتبب زواجا حيا الأملاك the strategic warrior strategic بزخنا مجدي زجاجة نسأل أي سؤال يريني نسأل أي زهر ملو نكونات زهر ملو نزع أملاك زين ترحيز كا أنت خايز خفت إذا أملاك زين إنكاونتر تجيركا كل جزء كمي كم تواجا بخمي كم تواجا كل جزء مخرج لك أبى بالك آمين أفكار كمي تكفت أبى بمهركاي بزود نسرح نجار لنا أبيوتنا قالتنا حساباتنا التجابرانا الزراربانا أب نجارات كمي نعوت أبيوت أب كريستنا وز كمي نعوت إجابير شاب جوري ترين جوري نقول لن تنانا بكريستوس يسوع نحن مستسوانا كعالم مستسوانا نبزني أملاك مسرع سفرينا نسينا كانت النجستاتن كنكوينا تسوينا كانت النجستاتن كتكون كتسوا كلها كما يتقوم كما يتملالس كما يدوت بن كما يتناوشتي التحساسه انها تناوش تغنى حسب ميكانيزم كما يسرح نز الشاب جورو اجابه عوشتي يلو تزماري طبب محرم عوشت غا اجابه طبب محرم
نتوشتنا زل عقاو ما እግዚአብሔር ዝብህጎ ምን ድኸውን ዝፈትዎ ምን ድኸውን ጥበብ ነረካውሽ አሜን بتحالفو ጎዳና ዘበለ በሙሉ ፍራስትሬት ምን ተኸይትኸውንካ ኃይልኻ ይቀምጥ አምንታይ አፍቲ ትማሐረል ናይ ጥበብ ስፍራ ምኽሩ ይቀምጥ ጽንት ብል ሰሞ ይዛረበካ ጽንት ብል በዚህ አኺር ብለካ ተምልጥ አሜን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስለዚህ ንሕና ዝተጸጋና እዩ እግዚአብሔር ሕሊፉ ዘፈና ይኮነ አሜን ተአሚንና ንሰአብና እዩ እግዚአብሔር ሕሊፋ ይበካል ተአሚን ክትጻብክ ሰብ ከማን ተአሚን ካሲብ ካሲ እንታይ ገብሪ ቃሉ ሕልው አምላኽ ግዳ ክንደይና ተአሚንካ ሲዕብካዮ መጪኻ አላህ ይፈልጥ የቋጽሮይ ክሬዲት ድማህበካይ አሜን ሃሌሉያ ከምዚ ለወጥቃል دقيمة كم بوه نسخان نفس وكف كم قدوم كم قبرهم من تكتبهم بمخرع عبي بقبر خاصلتني خا أنت قدم ما كل ما قدرت هدك عدم كفوتاتين لازم نسو بمخرع عبيو بقبر خا سلطني آمين أملاخ نسأل أيها بسعر له مجدي على ومالتي نزل الساعة كزبلة بملو سوق زبلة له مجدي على ومالتي أملاخنا زدت حاجة أملاخ يكون أملاخنا تزاريب كالو زود أملاخ يكون أملاخنا أسرار هو any time حدش يكون أسرار حلو تذكريهم وده يذكروا دي حتى ساعة أبتم لك مزامر زنبر وسفرة بفينستراي مثلا بمعزوي مثلا كل جزء نسو مجدل لو آمين كنزمر كلنا مجدل لو إن هنزمر كلنا كو بمعزوك يكون بكير لا ونكون انت ده عليكم توم تذكرون ده هم حدث كفو سلم دليون سي بقى ما تو بقولوا ريقا مسكونه مستخلكله سب حسيب سب حسيب تاي نقول بزي تعجيله بزي تعجيله بزي تاني بالعلي بولو فوق قدي لما تيمو اذا امنتومي نغويتا نحنا زي تسبنا يوم مجد نابسو كنا مجد له in fact ጎይታ መገድ ተዓጪው አይፈልጥም መገድ ዝብል በዓሉት መገድ ዝብሃል ቃል በዓሉ ካው ይወጥ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ስለዚህ መገዲ አይጸውኒ ተምልኽዮ አምላኽ ተምልኹ አምላኽ መገዲ ክዕጾካ ሕሊፋ ይበካን አሜን መገድና አይክፉት ይስከበል ሃሌሉያ አሜን እቲ አወግ ዝብርቱ እግዚአብሔር يأتوا دقيتات تايجور يكفافدوا آمين يأتوا اتصال سنة بي أوجها زساتة فاملخ اتصال سنة بي نانتاي أت أبزلنا سيلفي سؤال زري كونن أبسما سؤال كوفيلو تقميتو سؤال زري كم زري أملخ يكونن تواجعي ده يجبري يوردي مساحة خوينو يواجعي آمين برتو أملاك جبور كم بالقولنا زورد مساحة خوينو زواجا زقات أمالتي أنت ده أملاك مساحة وريدو جيت يمو عاوتنا جدا مزمور شنو بعدين شو منتقم يجون إذا نقول كورخة من يمسوله أتي برتون حيالن إجابر أوج زبرتو إجابر أوج زبرتو إجابر أنت هاي الولا أتي برتون حيالن برتون حيال برتون حيال اسك برتون حيال بل اوغز برتو እግዚአብሔር ንሱ አምላኸይ አሜን አብለለ ኩነታት ነዚህ ከተውጁ አብለለ ነገራት ነዚህ ከተውጁ ጊቦር ክትብል ቆላኻ እግዚአብሔር ብርቱ አምላኸይ ይዋጋ አለይ ራባይ ነቱና توجنا يا ملاخينا لنا أنا نسخاتكم تعالى قبل أفتس توحبنا بوتا دون نبل توجنا من نايس رواي نتبنا نمدحان برتو ما يتو تسيف نمدحان تايلو برتو زغان أملاخ كاد إحنا كاس برتو أبزعت غاية كونتات إتو እግዚአብሔር كاد إحنا كا يخيلي ذكرنا
تنقص مسحاتهم نزل مثل زي تسجدوا جوكم ما يتسجدون نتزقوا نقص ماله نوال سيدا مساق بيناقو أين سجدنا لهم أملاخنا كدحنا يخيلي كدحنا يخيلي كان ناقفنا يخيل تزيفتوا تزيك عليكنا تزيفتوا في التاو تزيكنا مرچو تزيكنا قلنا زين سجدنا زيرو نبزي اتون زكياتنا كدحنا يخيلي مساعتنا وين كدحنا يخيلي آمين سلازي نتز حازلا يوك جابهر عين لك عنينا أنا ملوك عملك زدرت عملك يكون كدحنا في التعوت هنا تبو عبز خلها جنا نايم انت في اللي ترح جلوه قدم اندحر قدم انت دايلو كدحنا يخيلي عاد اللي نجي تدالي زلو بروجكت تدالي زلو زي نجر عاد اللي انت دايلو تفتيو تبو نو اتو انت دايلنا قلنا عتو أو كدحنا آمين يسكسوس قويتان نيجي حريد إن من لسالنا قريب عبيت منفسه عبيت مسوم زتشكنوا يتمص مسوم يتسمعنا تخيل كينكا نقدم ميسكيس كتا تخيتون كان جابيرنا كفك هاللويا آمين نمدحان تايلو برتو ترى واينتنا نمدحان برتو صوفانياس تنبيت صوفانياس 13 شعات تخنزير تنبيت صوفانياس 13 شعات بتاما التتيان يورسالم وصيون اي تفرحي اداوكي اي تحللا اجابر املاكي اما اخلكي زدحن جغنايو اما اخلك انتي زدحن جغنايو باخي حغوس حغوسي بفقرو كحد باخي إلل النابلك حقوشي كبلوا أيام نمدحن أما أخل كي نمدحن استقمت أما أخل حزبو استقمت أما أخل تاكتما استقمت أما أخل نايس أولوتك كونتا استقمت انتهي نمقوا نمدحن استقمت أبا الله كبهال كله جابر كدحن أبا الله جابر كدحن أب قدايك الله እግዚአብሔር ከደን አብ ነገራትካ አሎ እግዚአብሔር ከደን አብ ህዝብህ አሎ ስለዚህ ዘፈረህ ነገር የለም ማለት ተአማሚንካ እንተዳ ጽልቶንካ እግዚአብሔር ዘናግፍ አምላክ ማንቱ ብርግጽ ደማንታ ይገብር የናግፍ እግዚአብሔር ፌስ እትገብሮ ኩነታት አብይወትካ ከመጽ ኮሎ እግዚአብሔር የናግፍ እግዚአብሔር ብርቱ አምላክ አሜን ኢየሱስ ክርስቶስ ተይማ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እንሳለሁም ሐራይ ሐሙሸነት كابيل جيبور ناب جيبور كابيل جيبور تقرنيا كاب زبر قلبين تراجركمو ال جيبور شموي ناب جيبور كابيل جيبور كابني حيل املاح ولا كاب برتو املاح ناب برتا مالتي امين امبار مبرتا ابي كاب املاح كابيل جيبور ناب جيبور كابيل جيبور ناب جيبور كابرتو أملاح ناب برتع ويكان مبرتع دائما بقى لازرا impartation مالت the impartation of weight ويدما the impartation of might knowledge highly impart تقبل مالت ناب أملاك تصدق خلاها highly impart تقبرك أمين كتسلث ما تقولها impart تقبرك highly ما تقدر تفابيل تنفابيل كايكين highly impart تقبر عباس أنت حيل ودق إسحات ودق تبرت دوت بال أنت بقليل أنت لا أمتي نارين حدث الله يسمى أنت لا رخيب كاكو إمبارت قبل كاكو نايس أولاد حيلي كناعت هاتوك زابا كبرت راح نزارب سب عبوشتها كبري إمبارت غير كاخيد سبز كي ترى داكاب زابا كبر جس كارين نقول تجمع زابا دخين كاتمتي هذا حد برتوع زغونة الله أنت لازم سلام قبل كاغلو تبرت حزك قاعد تقول أتموسفيري كفتلك عيرات كفتلك نسبز عيرات قليلي كفوتي نمنتاي اغجمو سلام امدون زعاتون زلوون سلازخون امين عاوز سلازلو سلازي صليت سب ناملاك سبات كنقاساسو كلو حو حيزم منقاساسو ما دام تحول لمسوم اتي الياس زوردو اساتكو اتسبتي كوميو الياس كوميو
ስለዚህ ዝርድኦ ነገር አለ ብዛዕባ ሓዊ ፈልጥ እዩ ብዛዕባ ሓዊ ስለዝፈልጥ እግዚአብሔር ሓዊ እንተዳ ፀውዒ ኢሉ ሓዊ ተፀውዒ ሓዊ ከም ዝለቀሉ ፈልጥ እዩ ስለዚ ፈልጥ ኣቀዲሙ እንታይ ገይሮ እቶም ኣብ ከምዚ ክሪቲካል ዝኾነ ሞመንት ሓደ ከምልጠሉ ዝኽእል ሓደ ኣምላኽ ኣሎ ብሓዊ ዝምልስ ኣምላኽ ምዃኑ ዝፈልጥ ስለዚ ክሕዝዎ መፅኦም ኣሎ እቲ ከረን ተከቢቡሎ ሰራዊት ይመፅእ ዘሎ ናይ ኣምላኽ ሰብና ኣውረድ ኢሎሞ ቀላል ነይራ ክወርድ እኮ ቀላል ነይራ ግን ዘኽፍሎ ዋጋ ኣሎ ስለዚ ንዑ ቀረቡ ምውራድ ኣይኮነን ንዑ ቀረቡ እንታይ ይመስለኩም ሓዊ ምውራድ እዩ ንዑ ካብቲ ከረን ምውራድ ቀሊል ኣይኮነን ንዑ ዝቐለለ ነገር ዝተለማመዱ ሓዊ ምውራድ እዩ ካብቲ ካብ ከረን ዝወርድ ካብ ከረን ምውራድ ይኸብዶ እዩ እቶም ናይ ኣምላኽ ሰባት መገዲ ኣምላኽ ዝተረድኦም ብራኸ ዝተረድኦም እዞም ሰባት እዚኦም ውረድ ተልኩም ማይወርዱ ከብዶም እዩ እዚ ካብቲ ዝደየብ ኩሉ በልስክ ምውራድ ከብደኒ እዩ ሃሌሉያ ኣሜን ምክንያቱም ደይብካ ኣለኻ ካብ ዝደየብካሉ ስፍራ ከውርደካ ዝመፅእ ካብ ከቢድ ነገር እዩ ዘውርደካ ዘሎ ስለዚ ካብ ከምኡ ዝቐለለ ነገር እንታይ እዩ ሓዊ እግዚኣብሔር ምፅዋ እዩ ስለዚ ኤልያስ ዝተረድኦ እንታይ እንተዳ ኢልኩምኒ ሓዊ ከውርድ ይቐሎ ካብ ባዕሉ ክወርድ ካብ ናንቲ ሓቲ ገጽካ ትወርድ ነኖ ፀውዕ ኣሜን ሰራዊት እግዚኣብሔር ኢልካ ፀውዕ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝተዝርድኦ እንታይ ኢልዎ መስለኩም ክሕዝዎ ምስ መፁ ሴፍ መዚዙ ጴጥሮስ እዝን ሰብ ቆሪፁ ሓደ ነገር ኢልዎም ሴፍ ኣለና ብሴፍ ምቁራዝ ንጀብር ዶ ዝብል ሪቶ ይቕሪቡ ሓሳብ ይቕሪቡ ኖ ኢልዎ ግደፍ ኢልዎ ሴፍ ዘንብ ሴፍ ክደፍ ኢልዎ እንተ ዝደሊ ኢልዎ ዝቐለለ ንዓይ ዝቐለለ ኣብ ሞንጎ ሚሽን ኣትዩ ከልኪልዎ እምበር ሚሽን ስለ ዘለኒ ስለተቐበልኩ እምበር ኣቦ ኢልዎ ለጊዮን ክልእ ከለይ ይኽእል ቀሊል እዩ ኣሜን ቀሊል እዩ እሱ ክልእ ከለይ ቀሊል እዩ ሎሚ በጌታ በኢየሱስ ክርስቶስ ኣብ ነፍስ ወከፍኩም እዚ ቃል እዚ ያውጣለ እዚ ገጢምካ ዘሎ ቻሌንጅ እሱ ከውርደካ ኣይክእልኒ እዩ ንኣኻ ዝቐለለ ካብ ላዕሊ ረድኤት ምምፃእ እዩ ኣሜን እስከ ኣብ ዘመናት ይበሉ እፅሊ ኣለኹ እቲ ዝቐለለ ንዓይ ካብ በረኽተይ ምውራድ ኣይኮነን ካብ ዝጠዓምክዎ ምውራድ ኣይኮነን ነቲ ዝገጠመኒ ግና ሓዊ እግዚኣብሔር ፀዋኹሉ ይበላዕ በልዎ ኣሜን ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እቶም ናይ ኣምላኽ ሰባት ምስ ደየቡ ክወርዱ ከቢድ እቲ ምሳኩም ዘሎ ከም ዝግበሩ ተንክፎም ካብ ዝደየብክዎ ክወርድ ንዓይ ከቢድ ይበል ኣሜን ማለትም ከመይ ከም ዝደየብካ ስለ ትፈልጥ ገሌና ብብዙሕ ጾም ጸሎት ኢና ደይብና ገሌና ብምጽማም ኢና ደይብና ገሌና ብዙሕ መስቀል ጼርና ኢና ደይብና ገሌና ብዙሕ ፍላጻ ደይብና ነዚ ሕጂ ከመይ ጌርካ ክትወርድ ከምዚ ኢልካ ዋጋ ከፊልካ ዝደየብካዮ ንዓመታት ዝዓከብካዮ ተመክሮ ናይ ምድያብ ከመይ ጌርካ ክትወርድ ኣይትውረድ ንኣኻ ዝቐለለ ከውን ዝግብኦ ሰማይ ምኽፋት እዩ ሰማይካ ከፊትካ እንታይ ምግባር ረድኤት እግዚአብሔር ምንቅስቃስ ምኽሪ እግዚአብሔር ምንቅስቃስ ጥበብ እግዚአብሔር ምንቅስቃስ መልስ እግዚአብሔር ምንቅስቃስ እንተ ዝደሊ ለጊዮን ክልእ ከለይ ይኽእል ኢልዎ ቀሊል እዩ ለጊዮናት ከንቀሳቀስ ለጊዮን ጭፍራ ካበይም ክመፁ እዞም ጭፍራ መላእኽቲ እንተ ዝደሊ ነይሩ ጎይታ ተዝፅውኦም ነይሩ እኮ እንታይ ምኾነ ነይሩ መስለኩም ኣምልኮ ሓንሳብ መቋረፂ ሃሌሉያ ኣቦይ ክሰደለይ ግን ይኽእል እርግፀኛ ኢልዎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ናትና ሞዴል ጎይታ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ዘረቡ ኣስተውዕልኩም ተላኹም ከምዚ ኢሎም ብዛዕባ እቲ ሰለስተ ዓሳን ክልተ ቅጫሪ ሓቂ ነዚ ከባዝሕ ከሎ ከምዚ ኢሉ ክጸልዩ ወኣምላኽ ሳቶም ከኣምኑ እምበር ኣነ ኩሉ ግዜ ሰኸም ትሰማዕኒ ይፈልጥ ኣሜን ናብዚ ምርዳእ እዚ ክንዓቢ ዝደለየና
كل جزء مستوى خايو قربا زغنا أملاك كل جزء مستوى خايو بقى زي الترات ركا كل جزء زركبل كأملاك كم زلوا معاشيو أي فلذني نجرجن زركب أملاك كفتنا هيك آلاتنا فتنة العالي زركب أملاك يسكسوس قوي آمين كاب إل جبور ناب جبور جديون نركب أبزي جديون كاب دخان مزبرتو أملاك مستقاتمه نابرت عادي آمين دخان نيروا فرح نيروا بقى تدوخ بلا يكني زقت مو سراوي تداليلو كقتم دادل ماشي إنكاونتر رخيبو مسافن تنبب مسافن تشدش عسر تغلب نعود ما ملأخ جابر ترايو أتا حيال جغنا جابر مساخايو بلو يبلنا أتا حيال جغنا جابر مساخايو نسم مساخم جلو سب حزوه بيدو حزوه صغط قابلكم حزوه أتا حيال جغنا جابر مساخايو هاي تفرح بلو آمين هاللويا زابا جيريون نفلتنا صوب غيرنا جيريون امزبت وين خينو انتي يغبر نيرو بقى حد اب جيريون ابنا هيوت نا جيريون زينبر ነገር አጋጥሞ ወሎ መሳፍንቲ ከነውቲና ሁላና መሳፍንት ሽዱሽት ሃሌሉያ ሃሌሉያ ጌዶን ድማ ነውድማ መላክ እግዚአብሔር ተራዩ አታህያል ጅግና እግዚአብሔር ምሳኻዩ ካ በሎ ጌዶን ድማ ባንሳ ነው ጌዶን ድማ አይ ጎይታ እግዚአብሔር ምሳና እንተ አልዩዳ እዚ ሁሉ ስለምን ታይረከበና እታ አቦታትና እግዚአብሔር ካብ ግብጽ አደይብና ዶ አይኮነን ኢሎም ዝነገሩና ሁሉ ተአምራቱ ከአብ ያለው ሕጅግና እግዚአብሔር ሓደጉናስ አብኢድ ሚዲያን እኳ አህልፊውና እንዳበለ ይቀጥል ናይ ጌዶን ዲያሎግ ወይ ድማ ናይ ጌዶን ዝርርብ ኣብ ናይ ቀደም ዝተመርኮሰ እዩ ኣብ ናይ ዝሓለፈ ዝተመርኮሰ እዩ ኣቦታትና ዝነገሩና ዘበለ ብሙሉኡ ኣምላኽ ኣቦታትና እሱ ኣበሉ ሕጂ ኢሎ ዘዕልሎ ዘሎ ግን ወይ ድማ ዘዛርቦ ዘሎ ግን ኢንጂል استيل انتهي زقبر زلوكن فرحي نابتناي دحريت مزقب وسيدوالو ابناي دحريت مزقب تقمته مسكرنه اوطي دزارو زلو اسكي املاخ يبلو اسكي ناي حج املاخ امين كل جي ابي وتنا كنرسا زيبلنا قال الله حج تبقى كتصلو غلخا قدم اندالكاي تصلي حجي لومون سري حجون هياو زخنا املاخ زمنا لومون هياو زخنا املاخ زمنا تمالال نيرو لومن لو صباحون كهلوي زنبره زلو زنبر امين ስለዚህ حجيون تايغبري قدم አይኮንም ተአምላኽ ተአቤሎ ይትበል አሎ that's why እግዚአብሔር ዛባ ስሙ ከማጎት ኮሎ ሙሴ ከምዚሉ አረዲ ወሎ መንክ ብሎ ሚሎ ዘለኹ በሎ ሚሎ I am that I am እንታይ ማለት መስለኩም ኔረ ክብል ኮሎ ንስተወሰነ ጊዜ ኔረ አቋሪጸ እንደገና አጅ መጪ ማለት አይኮንም አላሁም ዝብሎ ዘለ ይርዳኩም ማለት ኔረ ክብል ኮሎ I am that I am ዝብል ቃል ከመይ ትርጉም መስለኩም ኔረ ክብል ኮሎ አሞንጎ ዛአተውት ክፍተት የለም ናይ መንባቡ ማለት አሎ ሕጁን አሎ ጽባውን አሎ ከማለት ትማለ አሎ ሎም አሎ ጽባህ አሎ እተተምልኹ አምላኽ ኔሩ ክትብል ኮለኻ ንስተወሰነ ዓመት ኔሩ ምንባር አቋሪጹ እንደገና ጀሚሩ ይኮን ኃይል ምስረኸበ እንደገና ተስቆም ይኮን አሞንጎ አያቋረጸ ምንባር እንታይ ገበረ አያቋረጸ ምፍራድ አያቋረጸ
موجا أحقارتن محجز أحقارتن مردا أحقارتن منكر أحقارتن عوت ممزع أحقارتن زنبريو كم بالكلنا حدا أوان كم جاءت أملاح نيرو أيكونا نبزلا أملاح أنت غبار كله أنت تزرع زنبر أيكونا منبار أيقارتن مفرد أيقارتن مسرح أيقارتن عوت محبة أيقارتن صورت مسمع أيقارتن محجز أيقارتن إيدو مزرقة أيقارتن أما غل حزبو من الناس أيقارتن نيرو كتر كل خنا نحلو في نجار سلنت كملو نأملك يا نيرو كنا نقوله أيام ذات أيام آمين زلوا خير زلوا خلوا كل جزء present مالتي آمين سلازي بزبحي بالكم نجابير نزع أملاك نرد قالوا نرد حدا سموي الجبور كم بالكولا mighty warrior ويدما mighty ويدما almighty God مالتي أزيو لول زوانا سلطون زوانا برتو زوانا أملاك كم تملك تحسب عليك لو من نجارات تبلاش يوم الله نجار كن تملو أملاك برتو أملاك هاللويا يسوع كريستوس قوي شو إخبار نابو جلس إلو لنا جديون دما أيقو يتاك إخبار مثلا أنت قالوا إن دابل خزارو كله مرا شدوشة كوزر 10 شو إخبار نابو جلس إلو من لنا إخبار بعد ليه كادو أيقونن بزي حيل خازي كيد كإذن إسرائيل كابيد ميديان أديحنهم بلو بيني بزي حيلزي إسكا بزي حيلزي بلو بزي إمبارت زقبر كو حيلي بزي تمقل كو حيلي بتابعي زحرير حيلي آمين شوك جابر نابو قلت إلو بلنا ليه كادو أيقون كن بزي حيل خا إزي كيد كا إسرائيل كابيد ميديان أديحنهم كم قولو بزا حيل خاقبلو قولو جيديون بزلو سقاوة عاقمو إلى مسقاوة حيلي كنا بتي ديفاين زو كنا بتي أنا نسخان كنزدر عرب كلنا متى مساي مستوس دو دلها جيزي نابها زمك الحيل الله كاب إل جيبور ناب جيبور مالت ناب جيبور ناب تي المايتي زو كنا أملاك ما زو كلها إن بارت تجبر حيل الله مالت إنكاونتر كم يجرى خرج داكم بقليل أبزع عدد فلدي وخم استفلا لبوتا بون كله وابزي كافة أب كافة تعطوا كلهم بون يقول له بوتا تمشالو نابون تقوي نسي بون يقول له أتيكم حنسا وجو كدامكم شنو وشو ده شنو بون ولا برتوش أنا غير كاتو أتيكاتو شغلا بون يسكاتو ناب حلو إنه ممسع مالد ما خمي أزيخا حنسا بتقولت السخاء قدوس كتبلو خلقا إمبارتس قبرك قدس النال السخاء برتو عملا خدولك إمبارتس قبرك برتالو ناب السخاء بكا ناي كبر نقص أتوه كتبلو خلقا نابخا زلقب ناي كبر دستالو ناي كبر دبناتاتالو أبخا زلقب سلازي كمزي تحلف كلها نقان انت تشينكي خان السخاء كمزي تحلف كلها السخاء نسألمات أسرارها تشينكي خاتهو نكفاءات السخاء تشينكي خاتهو نمنتاي إمبارت سجبر كايو غلوري إمبارت سجبر كايو حيلي إمبارت سجبر كايو تبابي سمس سب لجيبو نيت سب بحري حزن تلاقين سمس أملاخ لجيبو انتهيز يسكتوس كويتاي آمين مس أملاخ تلاقيب كان أملاخ كاركتر أبا خمس مس أملاخ تمشي كان أملاخ تبا خبا مس مس أملاخ تلنا أملاخ حيلي أبا خيمس يسكتوس كويتاي سلازم تايلو بزي أبا خازلو حيلي له ويدما بزي حيلخا بتيجي كذا لك هيدا تقولون أخا هيدا زي مثلا حيلي بوكيد ده يكبر عادهن انتهينا لنا بزابا جيبور الجيبور نمدحن سلطو ويدما زهن أملاخ بزي حيل خازي كيف كان إسرائيل كابيد ميديان عادهنهم بلو نسود ما أيقويتا إنه عليتي كمناسي إتي دخايو أنا غا أبيت أبوي إتنيشتي نسرائيل دا بمنتهي كدحنا يبلو زارا وزر العجين تاي هيداتي عغمي تبو مسكرنتون يلن كابزاري كستود مز أخويا كونكون تنيشتي كابتغزا سلازي بينا حيلي لو
እንታይ ማለት ዘረይና ጅዳራት እዚ ሊሚቴሽን ነትምሳኹም ዘሎ ሰብ ሓዝዎ ጽቡቕ ጌርኩም ነቕንቕዎ ዓቕሚ ሂደት እንተኾነ በልዎ ዓወትካ ግን ዓቢ በልዎ አሜን ዓቕሚ ሂደት ዓወትካ ግን ዓቢ ካብ ኤል ጊቦር ዝተለዓለ ጊቦር አባኻ ይኸውን አሜን ከምኡ በልዎ ነትምሳኹም ካብ ኤል ጊቦር ዝተለዓለ በልዎ ጊቦር አባኻ ይኸውን አሜን እግዚአብሔር ካይልዎ አነ ምሳኻ ኸውን እሞ ንሚልዮናውያን ከም ንሓደ ሰብኣይ ክትዋቆም ኢኻ ንሱኻ ኣብ ቅድሚኻ ሞገስ እንተዳ ረኺበስ እትዛረበኒ ዘለኻ ንስኻ ከም ዝኾንካ ምልክት ሃበኒ ሓያል ሰብ ጌዲዮን ዝሓቶ ዝነበረ ዝዘራረቡ ዝነበረ ንዑ በካፍቲ ዘለዎ ክንድምንታይ ኣብ ዲፕ ዝኾነ ፍሬሕ ኣትሎ ካብዚ ጥልቂ ዝኾነ ፍሬ ንኽወፅእ ብዙሕ ምልክታት ዝሓትት ወይ ድማ ብዙሕ ሕቶታት ዝሓትት ኪድ ከም ሓደ ሰብኣይ ኮይን ክትወቕዖም ኢኻ እንዳበሎስ እዚ ትብሎ ዘለኻ ክርዳእኒ ምእንቲ እዚ ትዛረብ ዘለኻ ክርዳእ ከስተውዕሎ ምእንቲ እዚኻ እንተዳ ኾንካ ምልክት ሃበኒ ኢሉ ንሱ ካብ ቅድሚኻ ሞገስ እንተዳ ረኺበስ እትዛረብን ዘለኻ ንስኻ ከም ዝኾንካ ምልክት ሃበኒ መስዋዕተይ ኣውፅእ ናባኻ መፅእ ኣብ ቅድሚኻ ክሳእ ዘቕርበልካስ በጃኻ ካብዚ ኣይትኺድ በሎ ንሱ ድማ ክሳእ ትምለስ ከድሕነካ ይበሎ እዚ እንታይ ዘርእየና ታሪክ ነዊሕ ስለ ዝኾነ ግን እቲ ሜታፎር ናይቲ ቃል ክነግረኩም እንታይ ዝብል ዘሎ ክንዲ ምንታይ ጌዲዮን ኣብ ከቢድ ሽግርን ኣብ ከቢድ ጥልቂ ዝኾነ ፍርሕን ማእሰርትን ነይሩ ከምኡ ዘርእየና ኣያምኒ ተሓደ ሽግር እሱ ኣያምኒ መስዋዕተይ ኣምፅኤ ተመሊሰ መፅኤ ስጋብ ዝስዋዓልካስ ካብዚ ከይትኸይድ እዚ ናይ ምጥርጣር እዩ እግዚኣብሔር ናባኻትኩም ክመፅእ ከሎ ኣብ መንጎ ሓደ ገመድ ጌርና ከይድ ኣይኮነን ደይምፍላጥ እዩ ኣምላኽ መን እዩ እተምልኹ ኣምላኽ መን እዩ ዘይምፍላጥ እምበር እነምልኹ ኣምላኽ ብርቱ ኣምላኽ ኣዘ ሴም ታይም ድማ እንታይ እዩ እሙን ኣምላኽ እንታይ ይገብር ኣይሓድገካን እዩ ብዛዕባ እዚ ቃል እዚ መጽሓፍ ቅዱስ ክልተ ግዜ ዝተደገመ ቃል ክነግረኩም ገለገለ ቃላት ኣብ መጽሓፍ ቅዱስ ክልተ ግዜ ዝተደገሙሉ ኣብ ብሉይ ዝተጻሕፈ ዝተባሃለ ኣብ ሓድሽ ኪዳን ድማ ዝተደገመሉ ንኣብነት ሓደ ካብኡ ዝብለኩም ዘለኹ ኣይሓድገካን ከቶ እሽውን ኣይክብለካን ኢሉ ኣሎ እሞ ይብል ኣብ ሓድሽ ኪዳን ክትመጽእ ከለኹ ኣብ ብሉይ ኪዳን ከምኡ ዝብል ኣይሓድገካን ዝብል ዳይሬክት ዝኾነ ቃል ተቐሚጡ ነቲ ሰብ እንደገና ኣብ ሓድሽ ኪዳን ክትመጽእ ከሎ ግን ንሱ በዓሉ ኣይሓድገካን ከቶውን እሽሽ ኣይክብለካን ኢሉ ኣሎ እሞ ነዚ መሰረት ዝገበረ ዘረባይ ድዛረብ ዘሎ ተዘራዊ ስለዚ ኣምላኸይ ከምቲ ዝበሎ ከም ዝገብሮ ይኣምነ ኣሜን ሓንቲ እግዚኣብሔር እንታይ ግበር ይዛረበካ ኣሜን ሃሌሉያ ጌዲዮን ግን ኣብ ከቢድ ዝኾነ ምጥርጣር ስለ ዝነበረ ኣነ ከይደስ ካብ ዝምለስ ካብዚ ዝፀናሕ በጃኻ ካብዚ ክፀናሓኒ ዲኻ ክምለስ ከለኹ ዝፀናሓኒ ዲኻ ንሱ ድማ ክሳእ እትምለስ ክፀናሓካየ በሎ ይብለና ስለ ዘይፈለጥካኒ እምበር ክፀናሓካየ ሃሌሉያ ንሓንቲ ሰብ እዚ መልእኽቲ እዩ ተኣሚንኪ ከምዚ ድምፂ ስለ ዝሰማኹ ተኣሚንኪ ድሰዓብክዮ እግዚኣብሔር ንሱ እሙን እዩ ኣሜን ተኣሚንኪ ሃሌሉያ እቲ መልኣኽ ከዓ ነቲ ስጋን ነቲ ቅጫን ኩሉ ወሲዱ ኣሕሪሩ ብድሕሪኡ እንታይ ገበሩ ዝብለና እግዚኣብሔር ድማ ሰላም ንኣኻ ይኹን ኣይትፍራህ ኣይትመውትን ኢኻ በሎ 23 ንምባል ኣለኹ ሽዑ ጌዲዮን ኣብኡ ንእግዚኣብሔር መሰዊ ሰርሐ እግዚኣብሔር ሰላም ኢሉኻ ሰመዮ ይብለና ተመጀመርታ ኢንካውንተር ዝገበሩ ንጌዲዮን በዚ ጊቦር ዝብል ቃል ሽም ኤል ጊቦር ድሓር ግን ሰላም እግዚአብሔር ሰላም ዝብል ቦታ ነቲ ቦታ ሰላም ኢሉ ሰሚዎ እግዚአብሔር ሰላም እዩ እግዚአብሔር ሰላምና እግዚአብሔር ሰላም እዩ ዝብል ሽም ኣውፅኢሉ ነቲ ቦታ እንታይ ኢሉ መሰዊ ሰርሐ እግዚአብሔር ሰላም ኢሉኻ ሰመዮ ንሱ ድማ ክሳብ ሎሚ ኣብቲ ናብ ኣቤዘራውያን ጮፍራ ኣሎ ኮነኻ በታለይቲ ትያ እግዚአብሔር በሎ ናይ ኣቦኻ ኣርሓ እቲ ካልኣይ 7 ዓመት ዝነበረ ኣርሓ ውሰድ ነቲ ናይ ኣቦኻ መሰዊ በዓል ኣፍርሶ ነቲ ኣብ ጥቑኡ ዘሎ ኣስታርተኻ ቅረጾ አንተ እንታይ ለኩም ነይረ እግዚአብሔር ግሩም መካሪ እንጂ ብርቱ ኣምላኽ ጥራሕ ኣይኮነ ኣሰራርሑ ንበዓሉ ግሩም እዩ ኣሜን ከምዚ ሓደሽ ኣቢልካ ናይ ምፍራስ ጥራሕ ኣይኮነን ዘለዎ እግዚአብሔር እንታይ ዳ
ምክሩ ኃያል ጥበብ አለው ስለዚህ ታገብሮ ጀሚሩ በምክሩ ከወስዶ ጀሚሩ ነያቦኻ ሸዋታ መዝገበር አራሓ ውሰድ ይሉ ጥበብ ይዝቦ ዘሎ ምክሪ ይዝቦ ዘሎ ንታው ዘሎ በዓል ድማ እንታይ ገብሮ አፍርሶ መሰዊ በዓል አፍርሶ ነቲ አጥቁ ዘሎ አስታርተኻ ቁረጾ እዚ አቶም የም ክትፈርሕ ገይሮም ኻ ዘለው አልተር ስጋብ ዘሎ መሰዊ ጸልማ ስጋብ ዘሎ ክትብርታ ይትኽና ንምንታይ ነቂሕኻ ስጋብ ዘይወፃኸሉ አልተር ናይ ጸልማ ስጋብ ዘሎ ክትብርታ ይትኽና መሰዊኻ ቀይር መሰዊ ጸልማት አፍርስ መሰዊ ጸልማ ዘበለ ደንክሎ አሜን መሰዊ ማለት ፖይንት ኦፍ ኮንታክት ማለት ናይ መራኸብ ስፍራ ማለት አው ጸላይ ከተካካ መሰዊ ከም ዝገርኩም ተረድዎ ሓደ ሰራዊት ከም ሓደ ክናውግ ከአቱ ከሎ ዝገብሮ አቃውማ ስትራቴጂክ አለው ኣብቲ ቦታ እንታይ ሓደ ካብቲ ቅመ ዝገ ኣብ ናይ ሰራዊት አሰላልፈ ክቅመጥ ካብ ዝግቡ ሓደ ዘይተርፍ ናይ ኦፕሬተር ቦታ እዩ ኦፕሬተር ማለት መልእክቲ ዝመሓላለፈሉ ቦታ ማለት ቴሌፎን ማለት እዩ ጸላይ ክሓርም ተቆይሉ ነዚ በዓል ቴሌፎን ይዛሃርሙ ክርዳኩም ቴሌፎን ዝብል ቃል ዝጥቀም ዘሎ كارم دقن منادم نتي ملختنيا ملختي زمالالو سفرا انت را تحارمو سراويت ملختي مزوني كابت الرئيسي كابتم هيد زبحال سفرا سراويت ملختي يصبيو تكوسو كبحال يصبيو اتو كبحال يصبيو بينكن عتو يحكم نزي كله زقورصو صلاي بمتايو نتي مراخيب كونتاكت سفرا يحرمو سلازي ناو ملختي مت نفت مسوي زبحال نفزو اوبريتر نفزي تليفون زبلكم سفرا ماتي ناو يمت زطف زبل بملو ملختي اب قالات تقمط يزمت اب قالات يزقمط سلازي اب قالات تقمط زما انتاي زمصلكم نتي زلخايو كبابي زلخايو سفرا بملو كنقساس قصلن كيقصلن زغبر حسابات يهي زلو سلازي እንዳይ ገበር ይልዎ ነቲ መስዊ አፍርሶ ይልዎ እቲ ማል አስታርቴ ናይ ባል ናይ አስታርቴን ስፍራ ኮንታክት ዝባሃል ቦታ ነው እንታይ ገበሮ ቁረጾ ኔትወርክ ሁሉ ይብሉ ኣብ ዘመንካ ከምዚልካ ጨኪንካ ትስያኻ አሜን ጨኪንካ ትስያኻ እንታይ ኢልካ መሰዊ ጸልማ ዘበለ ኣብ ዘመነ ይቋረጽ ኢልካ ትስያኻ ማዱም ኤልያስ ነቶም 850 በዓላት ናይ ጸልማት እንታይ ገይሮም ቆራሪጾም ነቢያት ዝባሃሉ ናይ ጸልማት ነቢያት እንታይ ገይሮም ኔትወርክ ቆሪጽ ስለዚህ ኤልዛቤል እንታይ ገይራ ተስያ ተበላሽዋ ስለዝኾነ ዝመጽ ወይ ድማ ትሰዶ መልእክት የለን ተቋሪጽሎ እንታይ ስለዚ ገበረ ኤልያስ ነቲ መሰዊ ስለዝሓረሞ መሰዊታቶም ሓሪሞ ከነኦም መጀመርያ ሓረሞን ነይሩ መጀመርያ ንምንታይ ሓሪሞ ነቲ መሰዊ ሓሪሞ ተሓር እንታይ እንደገና ንምንታይ መስሉ ቀቲልዎም መስለኩም ኣብ ሓድሽ ኪዳን ከምኡ የለን ኣብ ብሉይ ኪዳን ከምኡሎ ራይ ንምንታይ መስለኩም ቀቲልዎም مسوي تبع فريس اللومش مسوي already أي ملسني مملاس أقاريش الله بعد عملاكم إذا ما تبعلكم وإذا ما تملكوا عملاك جيشو خيكون دكيسو خيكون يحسب كيحلو أنهي ملس كيكون إن دابله زلوا كل حتى تنزربان أمثله مجسدكم زوريهم دلي ويلهم تحر مملاس مسابيهم كوش أم حرك أنستر عليك أو خوجة ميرم سجوا كتابه هو مزي منادم دائما يقولوا دم انت داريون رأسه قلص خون يلهم تتصبيمو يلا نمتى مسلكم إلاس يوزلو بورتال إلاس تسكيم وزلو بورتال إذن هاي السماي مجد channel السو انت لا هيزو وتنكس عايزو كالي بسره يلا كالي يقارص اللهم سي حراي ايترداكم كرداكم موغوغو كونتاتر لو بزو ما يغيركم له لو كونتاتر كاي قصر تدادري خاين تايز غبرلو ان فاكت تنكولي تايز غبرلو ماغنيت تغير كالو ستاك غبر كايتا تزور مشالا نا تاي غبر يحزا اي قصرني اي تزورني ኤልያስ ከመጽ ኮሎ ገዛርሱ ከገልጽ ኮሎ አፍቲ ሰፍራቲ በሙሉም ተማውዝሩ ዝነበሩ ነቢያት 850 ናይ በዓል ናይ አስታርተ ነቢያት በሙሉም ክሰርሑ ይካሉ ካላ አምነት ከበኩም ዳንኤል ኣብ ቤተ መንግስት ከአት ኮሎ ሚትኒ ሰራን ዝባሃሉ ዝኾኑ ነቢያት ነይሮም ጠይባንን ጠንቆልት ነይሮም
እዚኣቶም ክሰርሑ እንተዳ ኮይኑ ዳንኤል ክእለ ነይርዎ ዳንኤል ተልዩ አይሰርሕኒ በጌታ በኢየሱስ ክርስቶስም ሎሚ ኣብዚ ዘመን እዚ ንስኻ ኣብ ዘለኻየ ስፍራ ናይ ጸልማት ኣሰራርሓ ስታክ ይግበር ከይ ስልጥን በኢየሱስ ክርስቶስም ሎሚ ናይ ጸልማት ፖርታል ዘበለ ረገምክዎ ንስኻ ኣብ ድወፃኻዮ ኣብ ዝረገጽካዮ ዘበለ በሙሉ ደው ኣብ ዝበልካዮ ዘበለ በሙሉ ጸልማት ይዛባ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እዚ ዝነገረኩም ዘለኹ ስብከት ኣይኮነ ናይ ብሓቂ ዝኸውን እዩ ዝነገረኩም ዘለኹ ኣነ ኣብ ህይወተይ ካብ ዘጋጠመኒ ሓደ ኢንፋክት ሓደ ጥራሕ ኣይኮነ ክልተ ሰለስተ ግዜ ኣለ ከምዚ ተመክሮለኒ ብሕልሚ መፅኡ ሓደ ኣብ ከባቢ ጋሽባርካ ዝርከብ ጠንቋላይ ብሕልሚ መፅኡ ምስራሕ ከሊኻና ኢሉ እቲ ከባቢ ናቱ እዩ ኣነ ብተኣሲረ ወሪድናው ግን ንሕና ህይወትና ስለ ዝኾነ ንጽሊና ጠንቋላይ ኣሎ ድዩ ደጋማይ ኣሎ ድዩ ደንካላይ ኣሎ ድዩ ኣይንፈልጥና እንታይ ንገብር ንጽሊ ንሕና ኣምልኮ ኣይነቋርጽን ኢና ኣሜን ኣነ ንስኻትኩም መንፈሳዊ ውግእ ክንዋጋ ኣይኮነን ተጸዊና ከነምልኽ ኢና ተጸዊና ናይ ኩሉ ግዜ ናይ 24/7 ስራሕና ኣምልኮ እዩ ከተምልኽ ኮለኻ on the way ዝህረም ጋኔን እንተኢሉ ክህረም ኣሜን ክሓልፍ ኮለ ድዩ ወይ ክትሓልፍ ኮለኻ ድዩ ተጋጢምካ ክወድቕ ይበሃል ናትና ስራሕ መንፈሳዊ ውግእ ኣይኮነን ንሕና ሰራዊት ኣምላኽ ኣይኮንናን እግዚአብሔር ሰራዊት ኣለዎ ንሕና ውሉድ ኣምላኽ ኢና ንሕና ኣገልገልቲ ኣምላኽ ኢና ንሕና ኣየይቲ ኣምላኽ ዳንበር ከም ንውግእ ኢሉ ኣይኮነን እግዚአብሔር ደኩ ውሉድ ክንኮኖ ይፀውዕና ነቲ ሰልፊ ዝዋግብዎ ዝስለፍዎ ሰራዊት ግን ኣለዎ ኣሜን ግን እስኻ ውሉድ ካብ ዝኾንካሉ ሰዓት ጀሚሩ እስኻ ኣልታር ኢኻ መሰዊ ኢኻ ስለዚ ክትንቀሳቀስ ኮለኻ ጸላይ ይዛባ ኣሜን ኣጋጢም እንብሎናይ ምስራሕ ከሊኻና ብለይቲ መጪ ምስራሕ ከሊኻና ድሓር ኣነ ተስየ መስሓተትኩም ትወ ከም ዝበሃል ጠንቋላይ ኣሎ ናይ ቦኮ ጠንቋላይ ትፈልጥዎ ናይ ቦኮ ጠንቋላይ እሱ ፊዚካሊ እንታይ ይመስል ኣይፈልጦን ያለ ኣብ ሕልሚ ዝረኣኹ ምስ ነገርኩም ግን ኦኬ ለስራሕ ኣሎ ማለት እዩ ስራሕ ኣሎ ማለት እንታይ ምግባር ምፍራስ ስራሕና ኣበላሽኻና እንደገና ኣብ ጎዳናውን ከምኡ ዓይነት ነገራት ኣጋጢመን ኣሎ ንምንታይ ንስኻ ኣቤሎ መንፈስ እንዳልከ ይኩን ክንክደሊ ክትጽለል ኢኻ ከም ትኾይኑ መንፈስ ኣቤሎ እንዳበልካ አይድለኒ መንፈስ ክትሃርም በኢየሱስ ክንደይ መናፍስቲ ክትጽውዕ እሶም ምዝዋር ስርሖም እዩ ኣነ ንስኻትኩም ስራሕና ምምላኽ እዩ ኣሜን እሱ ክዘውር ይዝውዕል ዜሩ ከምኡ ኮይሉ መንፈስ ወፂ ኢሎ ናብ ምድረ በዳ ከይድ ኢሎ ዜሩኻ ዘዕርፈሉ ቤት ደልዩ ይምለስ ኢሎ ይደልዩ ስፍራ ደልዩ ክዕርፍ ክዕርፍ ክለኩም ከለኹ ኣትዩ ሰላም ክገብር ኣይኮነን ኣትዩ ከዕገርግር እዩ መንፈስ ስርሑስ እዩ ኣነ ንስኻትኩም ግና ምዚ ዘዋሪ ዝኾነ መንፈስ ክንዘውር ኣይተፀዋና ኣሜን ናትነይ ናታትኩም ስራሕ ኣምልኾ እዩ ኣሜን እስከ ዳውኩም ኣለሉ ሃሌሉያ እዚ መንፈስ ክንጽልይና ሪካታላባጃን ዲያስተካ ሪፓሽካታላባውስ ካብ ዘለና ትሲና ንጽልይና ዝህረም ክንሃርም ኢና በዚ ብርቱ ኣምላኽ ኣሜን ኤልጅቦር ክጽዋዕ ከሎ ዝህረም ኣሎ ማለት ኤል ጊቦር ክትስምዮ ኮለኻ ከተውጽ ኮለኻ ነቲ ዘለኻዮ ስፍራ ዘለኻ ኩነታት ዘለኻዮ ሲዝን ብርቱ ኣምላኽ ክትጽውዕ ኮለኻ ዝህረም ኣሎ እስካ ሓንሳብ ክትዘብለና ተሲና ንጽሊና መንፈስ ቅዱስ የማናይና ኸነለሊና ኣሜን ሓጻር ጸሎት ክንጽሊና ንዓሰርተ ደቂቕ ዝኸውን ክንጽሊና ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እዳውኩም የማና ኢድኩም ዘርጉሕ ኩሉ ግዜ መንፈሳዊ ውግእ ንጸላይ ብምርዳእ እንተዳ መጺኻዮ ጠጠው ኣይብልኒ ዳዊት ወንጭፉ ኣሊሉ ክስንዱ ከሎ ብወንጭፍ ዝህረም ሰብ የለን ኣይተራእየን ብወንጭፍ ዝህረም ዝዋጋ ውግእ ኣይተራእየን ኣብ መጽሓፍ ቅዱስ ነገር ግን ኣብቲ ስፍራቲ ወንጭፉ ይብለና ኣሊሉ ይብለና እዚ ብዛባ ዘለዎ ኣውቶሪቲ ይዛረብ ዘለዎ ስልጣን ይዛረብ የማና ኢድኩም ኣለሉ የማና ኢድካ ናይ ስልጣን ምልክት እዩ ዘርግሑ
ናብቲ ቅድሚት ዘሎ ሰልፊ ኮይንና ዘሎ ገጢሙ ዘሎ ከም ህዝቢ ከም ቤተ ክርስቲያን ከም ፋሚሊ ከም ስድራ ቤት ከም በዓል ራእይ በጌታ በኢየሱስ ክብተን ዝግቦ ይበተን በኢየሱስ ኮዶ ዝግቦ ይውደቅ በኢየሱስ ንጌዲዮን ኮም ይልዋል ኪድ ይልዋ ምኽሪ ኸበካ ኣብ ከምዚ ስፍራ ዝተቐመጠ መሰዊ ኣሎ ነዚ መሰዊ እዚ ኣፍርሶ ነቲ ኣስታርተ እንታይ ገበር ቁረጾ በጌታ በኢየሱስ ክርስቶስ ሎም ኮኔክሽን ዘበለ ንበትኻለና ጸልማት ዝጥቀመሉ መስመራት ኩሉ ዓጸናዮ ሎም ዓጸናዮ ሎም ኣውጊ ብርቱዕ ዝኾንካ እግዚአብሔር ስምካ ጸዋዕናዮ በኢየሱስ ክርስቶስም ኣብ ዘመንና ኣብ ስድራ ቤትና ኣብ ዓሌትና ኣብ መንእሰያትና ኣብ ዓበይትና ኣብ ንኣሽቱና ኣብ ነገሥታት በኢየሱስም ጸዋዕና ኤልጊቦር ይሁን ኤልጊቦር አወጅና ኤልጊቦር ይሁን ሰልፊ በኢየሱስ ክርስቶስ ስም በስም እዚ ይዋሐድ ምኽሮም ማይ ከም ዝብተን ይበተን ዛባ ኢትዮጵያ ዛባ ኤርትራ እንጸልይና ዛባ አፍሪካ እንጸልይና ዛባ ተፈላለየ ስፍራ ኮኔክሽን ዘለዎ ዘበለ ኩሉ ናይ ጸልማት አሰራራ በጌታ በኢየሱስ ክርስቶስ መሰረት ዘበለ ኩሉ ሐረምናዮ መሰረት ጸልማት ንወቆለና መሰረቱ ዘበለ ፊደላቱ ፍልጠቱ ዘበለ በኢየሱስ ስም ወቃናዮ እንሰብ አዳውኩም ዘልኩ ከረም ዝግቦ ከረም አለው መዝገብ ዘበለ መዝገብ ጸልማት ዘበለ ጸኒው ዝተቀመጠ ዘበለ እርጅ ኮይኑ ዝተቀመጠ ዘበለ በኢየሱስ ስም ተንከልናዮ በኢየሱስ ስም ተንከልናዮ كم حدا سبايك توقعني هذا بعيد له يسوع سم وقعنايه يسوع سراوي زبلة سراوي علم زبلة وقعنايه كم ولد عمله كم تعيد عمله لو ما بيسوع سم وقعنايه يسوع لو ميك جابر أبو نسأل يلا قبل السلفيتات سلفين وجالنا سلفتات كوينومنا أبزقن نيزبلو كلهم جابر لومي سلفي أوجنا له كم تنقاد استبعال لوميك جابر أبو شفراتات نقاد شفراتات كتعنقون تقلني تقنا اقرقرون كتعنقون يتبع لقد تعافي لومي دهريوم نقول يالنا نقحيوم علينا بيس كسوس اقر نحرم علينا كساد نحرم علينا በጌታ በኢየሱስ ክርስቶስ በረክቶም ዘበላ አፍረስናዩ በረክቶም አፍረስናዩ መጠንቆልهم አፍረስናዩ መሰዊ ጸልማት አፍረስናዩ በጌታ በኢየሱስ ስም ኢየሱስ ሪካቱ ራዲያማ ሸካ yes ብራህ ጸልማት እንወቃለና بريخ استقامتنا يسألمات أسرارها مكرون بتنا يو بتي قرون مكار بزغنا مخرج جابر لومي كلباتنا يو لوم مخرجهم أفرشنا يو مخرج زبالة كلباتنا بيسوع كريستوس مالتكم كونكم تسألوا آمين مالتكم كونكم تسألوا نفس كيف سنسألوا مقناتهم زهرم سلازلوا كل جزء كينات كل جزء سلفي كيكون لو بيسوع السم وقانا مزكوا ما أفرشنا لكبيوم أفرسنا يو كي سمامو كزامو قانقوم تبالغنا يو قانقوم تبالغنا يو كي سمامو قانقوم تبالغنا يو يبتن مخرجهم أفرسنا يو مخرج أبن العين أبن الحزب بين استشهاد بلند أبلكم تسألي استشهاد بلا أبن الشبراي أبن الشرابيتات قبل الحزبات استشهد علمات عاقبة دنكلنا يو نتا أب زلا علم زلا محبر زواجع زبلة كله زبلة شو دفر الزبلة بقيتها بيسوع كريستوس نمكر ጸልማት በተናዩ ንምክሮምን ኃይሎምን ሰልፍታቶምን በተናዩ
محيليوم زبلة وقعنا أيوه حيلهم زبلة صبرنا أيوه أنا الحزبين نفتي نايم ببرد أسات نمتسالنا نفتي زحيل أسات نمتسالنا كمتي سيرلاغ مثال أبدنا قوم كعاتو غلو برتعهم زوج حيلهم زوج لما أن الحزبين الشابي رابو نفتي ملك وتعوز هنا نايم برد أسات راكتاش كابرا ديالا نوكتي أب نفسك كفسد إزساعة زكول قوت اللي الله نسل حزب تنسل نيشنز زتسوي عمان قوت حقوف تتعوز ملك شابر أبوه تعوز بالعغمي نفسك كفسد بزي إسعاد ذكر كفس اللي الله نوك شابر للسالون بحيل بتبعت كفت كما حيال جقنا كما حيال شابر أبوه تواقعي حزبو شابر أبوه كمتي نسراويتو كمتي نعملك ونتي كمتي تنتي بتسوى عملك دفلت حزبي كمتي عاد ننشع زبرت حزبي معالتاو زبرت حزبي أنا نسخاتكم معالتاو كنبرتي معالتاو كنحيل معالتاو كنبرتي دانيال كمجينو مستنكفني برتاحو هاللويا مستنكفني برتاحو نن معلت زبرت متنكاف نن معلت زحيل متنكاف جابر ابو نتناي صلما زبله كله كتاب نحنا بمنقساسنا نحنا بممطانا نحنا دو بمبالنا علينا مسوطانا صلاي مسرح كقارص مدقام كقارص زدقمن تدقمه كبلاشو كمخنو بارالايز كبرنايو كم زين قصاص كبرنايو بيسوس سم رقمنايو جابر كيلانو زحلو املاك سلازغونه كم جينا هنصلينا امين اسكو تردينا هنصل سلازلنا كيلانو زحلو املاك سلازغونه نبرهم كم جيلو نزبارخ كايو كبارخ يلو نزرغم كايا كرغمي نتوم زبارخو كبارخو مين نتوم زرغمو كرغمو مين جابر كيلانو زحلو املاك سلازغونه ابراهام ابزخدو أبزعته تسعير يفلت لما أنا نسحتكم بكريستوس يسوس نفتس تودعنا عوت أفتس تودعنا عوت أو كنا أو توب مبال ناتكا existence أبستفلالي كتما أبستفلالي غزاوتي نسألمات أو كبلو بيسوم نسأله استسكم كايون هيك جابر كبري ستكمتون اكزابر كبري ابا خزلك قبعت ابا خزلك قال ازين صلاي سلدي شمامو نوم نفسك كفسب جابر ابو اوداتنا والد جابر باروتكا حزبها دقها بتبعت كنملالس كم غبات كم مدنان زوصه ولدو زوصه حزبي بسلفلكا ولد هاللويا نفسه كفى ما داو مالي لهم كتصلي خلو نفسه كفى ما داو نازرجنا نصلي خلنا جابر ابو صلمات اتاو كبد من قصاص قارص عويات او خون سببا او خون لما حدغا ودقنايو لما كل ነገር ስታክ ይግበር هاللويا سماياتهم يتسلمت عيراتهم يتسلمت منافستي منجي كي غويو كي ريو كي قنطفو كي فتنو لومي سماياتهم عطنايو عيراتهم عطنايو مسمراتهم عطنايو زوفا كتار راديا باشتكا رما فراديا لالبوس جي كتار لباديا كاستيكا ما براديا لبا كاشتيكا راتوس تيكان داكلاديا كابوس اين تالبار راديا غلابوس تكابا كم تلياس تبعللو هداو كزرقح تبعل هم تحفلو هداو كزرقح والله نتا كتما بمولو تقوطعصر منفس كم زورده
لو من صلي لنا نفسه كمنا لو نهنزرق خلنا جابر أبو عرستاتنا كله كملس قدايتنا كله كملس نحزبنا قداي كملس ناي حجرنا قداي كملس ناي أقلقلتنا قداي جابر أبو ناي حزبنا ناي تي كريستيان زبال سوسايتي زعمنا زي عمنا زبالة كله جابر أبو لو محتو تاز ملس أداو مزرقه لنا نتاكتما حيالتان نقصان برتعتان حلف كهم زحاب كايو لو ما بيس كل سنة تسألنا حيلو استقمت زبالة يوحد حيلو استقمت زبالة كله يوحد رزين كبيرين صفرا زحاد زبالة كله كجابر لومي يوحد يورد بيسوس نحزبنا زجنق زبالة كله ناقل قلتي نزب أملاك زجنق زبالة صور كوين استقمت زبالة كله كجابر لو ما كمتي إياسون تكتما زحاد استقاد أترى لو ما بقوت النفس وكبسب كعتو تسأله أبقوت النفس وكبسب كعتو تسأله جابر أبو إنه چنكت سوانا قبل السلمات چنكت سوانا قبل السلمات چنكت سوانا نوغلنا بيسوس كم جمرتون سلام يقولون مليسنا ما أجنقنا يو نقرقرون كأجنقهم يتعفي بيسوس ما أجنقنا يو بيسوس ما أجنقنا يو راكتالا باديا باشا راكتوس سكابرا برباتي مازن استقمت مسوي زبله كله قتلنا يو أفرسنا يو بيسوس أفرسنا يو بيسوس point of contact كوينو زاغل كل سنة زبله كله لومي أفرسنا يو بيسوس أفرسنا يو بيسوس روفاتيا ماسك بركتنا زحاز زبله تعنا زحاز زبله حيل زحاز زبله رأي زحاز زبله بيسوس ما أفرسنا يو بيسوس ما أفرسنا يو بيسوس ما أفرسنا يو نوي الكبور نبلا لنا الكبور نبلا لنا الكبور نبلا لنا أب كتماتات الكبور نبلا لنا أما حبرات الكبور نبلا لنا أب إزبرات الكبور نبلا لنا أب نجستات الكبور نبلا لنا أب بيت معصرت الكبور نبلا لنا روباتيا ماسا جيتا كاباسا كابالا باتيا رانتو لاباديا ماسا كا أتاكاش شكما براديا لاباسا كا جنتك ليديا ماسا كندير ربديا بوس هاللويا أبول صلي لنا منفسك بمعخل حزبي بمعخل كتمات حلف السرر على السلطان كاكزاب الزفر لبس كاكزاب رابو ياو زونت يد كاكزاب تنكساس بمعخل زن كتمات حلف يحلف بيسوس فاسكدوس حنسب اداونا برسنا هنقبرينا اداونا برسنا جيرنا هنصلينا هاللويا اسرائيل كاب ግብጽ ቆጽ ቆሎ ከቢድ ዝባል ተአምራት ተገይሩ ይወስ አምድረ በዳ ቆሎ ግን ቻሌንጅ ኮይኑ ቻሌንጅ ሆኖ ደማንታይ ፈርዖን አይኮነን ቻሌንጅ ገሮ ሐሳብ ፈርዖን ግና ወይ ደማ ሐሳብ ግብጽ ግና ቻሌንጅ ገሮ ምራክ አውጪ ከመለኽ ጀሚሩ ሎሚ ኃይልና ዘሐዘ ዘበለ ኩሉ ከነሐርሞይና አሜን ኃይልና ዘሐዘ ዘበለ ኩሉ ነወቆለና ነቃጽለለና አሜን ኤክስፖዝ ገበርናዮ ወጋናዮ አጋለጥናዮ ሐረናዮ ብርሃን ጸዋና ካብዚ ብርሃን ስላለ ኤክስፖዝ ገበርናዮ ንስወፀ ድማ ወጋናዮ በኢየሱስ حرمنا يا بيسوس تصور استقمت زبله كلنا حرمولنا تصور زبله كله قاطلنا يا تصور زبله انتدنا يا هندت بيسوس هندت بيسوس راي كي قلت قبات كي قلت ጸጋ كي قلت سلام كي سمعنا عرفت كي سمعنا تصور زعي زبله كله وغانا يا بيسوس سم وغانا يا كم تتمرخ راي موسى سلازا حرقه نت تابلت نايتي نايم تابلت تاجروا نفتي مراخ دربيو نت مراخ كارمو قولو تمراخ تسيرو
ምድር ما ተኸፊታ ነቲ ምራኽ እንታይ ጌራቶ ይብለና ወሓጠቶ ይብለና ለምን በኢየሱስ ክርስቶስ ስም ጸልያለሁ ኤግዚስት ጌሩ ጸንሐ ርሱ ገልጹ ጸንሐ መሰዊስ ተሰርሐሉ ስፍራ ሒዙ ተሰርሐሉ ክስራዓሉ ጸንሐ ዘበለ ኩሎሚ ክስዋ በኢየሱስ ስም ወጋናዩ መሰረቱ ሐረምናዩ ጸልዩ ወጋው ሐንሳ ወጋው بسور كعيب سنها حيل لاني جنا قصل يزبل جنا كسري حزبل اي تفلت كون زبل الشات بيسوس الشات بيسوس الشات بيسوس الشات بيسوس الشات بيسوس تجن تزبل يندت يقعد بيسوس تجن تزبل حيل زبل حيل زبل الكيبورد اوانا له الكيبورد اوانا له يتو اتناي كبرن كوس يتو او غزبرتو جابر يتو مسو زبل يدنكل مسو صلما زبل يدنكل نقوطنا بلايتي بقتر زعي بلايتي بقتر زعي عند دو كتقوي يقباكاي كتفتني يقباكاي كتكلطف يقباكاي لو مكلطاف كذا حاجه زبل مكلطافي اذا حاجه زبل ጉያ ይዛሐዘ ዘበለ እቃጥሎለሁ የንጅዶለሁ ይቆርጾለሁ በኢየሱስ ክርስቶስ ህብረት የብልካምሳይ እቀዶለሁ ኮንትራት ዘበለ ቀዶለሁ ፋይል ዘበለ ቀዶለሁ ውዕል ዘበለ ቀዶለሁ የፍርሶለሁ ድግምቲን ወደ ድግምትን ዘበለ ዘሪ ድግምትን ዘበለ ሁሉ አፍረስኩ شاجون رابات علاباس ركتون لبيستك هللويا يسوس تولد نلقى لنا سلا تولد نصلي لنا سلا يانج جينيريشن نصلي لنا سلا منسيات نصلي لنا يلغون بلا لنا يقسقسون بلا لنا يفتحون بلا لنا سنسلتاتهم بتخنايو مأسري زبلت بتخنايو سنسلت زبلت بتخنايو أقل تخاك شابر أبو إنه كلكه إنه توم تحابيهم زلو تعاشرهم زلو لغنايو بستفلالي addiction አባራት بستفلالي ድግምቲ تعاشرهم زلو والفتات تعاشرهم زلو በኢየሱስ ስም ፈታናዩ ሰንሰለት ዘበለ ጸሊም ሰንሰለት ዘበለ ሸበርናዩ وقعوا هرموا Jesus name Roba diamas Rokatish La prakatalava chanta Rakatit tekeste kama pradialabus Tekele veste kamam taka Hekatarava diamas Hekatul lave diamas Hallelujah Yes, የጋሮ ሚፈታ ልቦ ሚፈታ ርዕሶ ሚፈታ ነገራቶ ሚፈታ ስሞ ሚፈታ በኢየሱስ ስም ፈታናዩ ይፈታ በኢየሱስ አልቀቅናዩ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ቆይታዩ ሃሌሉያ አሜን ብዛባ ገዛርስና እንጽሊና ደውልና ናጽላሜ ደውልና አንሳብ እቶም ኮፊልና ዘለና ሓንሳብ ደው ክንብልና ብክልተ ጋርና ጽቡቅ ጌርና ከም ዝረገጸ ሰራዊት ከም ዝረገጸ ሰብ በልዲልና ጠጠው ክንብልና ብዛባ ቅሚያ ዘሎ ነገራት ክንጽሊና ብዛባ ቅሚያ ዘሎ ክንእውጅና ትንቢታዊ አዋጅ ክንእውጅና
ክንዛረቢና በኢየሱስ ክርስቶስ ስም ነዛባ ኣብ ቅድሜይ ዘሎ እግዚአብሔር ዘቐመጦ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ብዛዕባይ ኣብ ቅድሜይ ዝተዛረቦ ዘበለ ኣብ ሰማይ ዝተቐመጠ ሰማይ ዝረአዮ ሰማይ ብፅሓፎ ዘበለ ኩሉ ንዑ ምንቲ ቀርቦ ምንቲ ክጋጠሞ ሎሚ ክንጽልይና አሜን ሃሌሉያ ምናልባት ከተማታት ድብ ቅድሚያኻ ዘሎ ህዝቢ ድብ ቅድሚያኻ ዘሎ በረኸት ድብ ቅድሚያኻ ዘሎ ራእይ ድብ ቅድሚያኻ ዘሎ ክትረኽቦ ክትሕዞ ክትጋጠሞ ሎሚ ፋይል አለና ሎሚ በነፍስ ወከፍና ሽም ዝተቐመጠ ፋይል መለኮታዊ ፋይል ሰማያዊ ፋይል ኣብ ሰማይ ዝተቐመጠ መዝገብ ናይ ነፍስ ወከፍና መዝገብ እግዚአብሔር ኣብ ቅድሜና ኣቐሚጥዎ ዘሎ ማንኛውም ሓሳብን ራእይን ብሉጽ አጀንዳ ሎሚ ናው ምንቲ ክንግስግስ ኣብ መንጎ ዝኣተወ ዘበለ ኩሉ ከልካሊ ወቓናዮ ከምቲ እቲ ዝዓበየ ከልካሊ መንደቕ ከልካሊ ቀድሪ ዝፈረሰ ብክርስቶስ ኢየሱስ ብደሙ ዝፈረሰ ሎሚ ድማ እግዚአብሔር አብ ነቲ ቅድሜና ዘሎ ራእይና ከይንጭብጦ ከይንከናወን ከይንሕዞ ዝክልክል ዘበለ መንደቕ ወቓናዮ በኢየሱስ ስም አፍረስናዮ በቲ አውግ ዝብርቱ እግዚአብሔር ገጠምናዮ ሃሌሉያ ራእዩ መንፈሳዊ አሰራር ከምዚ ዳዊት ካብ በረኻ ይመጽ ዳዊት ተለማመዶ ካል ነገር አይኮን ዳዊት ተለማመዶ አምልኾ ዳዊት እንዳምለኸ ከሎ ድቢ ገጥሞ ይሃርሞ ይቀትሎ ዳዊት እንዳምለኸ ከሎ አንበሳ ይገጥሞ ይሃርሞ ይቀትሎ ካብ ዳዊት ዝሞላ ወይ ድማ ዝማረኽ ነገር የለን እስከም ዝበሉ ካብ ኢደ ይበሉ ካብቲ ሎሚ ዝረኽበኒ ካብቲ ጽዎ ስም እግዚአብሔር ኤል ጊቦር ዝበልክዎ ካውስ ተላዓለ ካብ ኢደይ ጸላይ ዝምንዞ ነገር የለን ካባይ ዝምንዞ ነገር የለን ኩሉ አቢዴ ዝኣተወ ጸኒዑ ይመላለስ ጥዕና ይጸንዕ ሰላም ይጸንዕ ዕረፍተ ይጸንዕ ስመ ይጸንዕ ሞገሰ ይጸንዕ ነገራተ ይጸንዕ ጸሎተ ይጸንዕ መልስ ጸሎተ ይጸንዕ አሜን ሃሌሉያ ስለዚህ ከምዚና ንገብር ዳዊት ኣብ ቅድሚ ጎልያድ መጪው ርሱ ገልጽ ከሎ ዝተለማመዶ ነገር ስለዝነበረ ሎሚ በጌታ በኢየሱስ ክርስቶስ ካብቲ ሆልድ ጌርና ጸንሐ ካብቲ ከልኪልና ጸንሐ ካብቲ አዶንጊና ጸንሐ ሎሚ በስም ዝወጣና ሎሚ በስም ዝወጣና ክንገጥሞ ወጣና ጎልያድን አሰራሩን ክንገጥሞ ወጣና በኢየሱስ ክርስቶስ ንጎልያድ ተራኻዮ ንጎልያድ ተራኽዮ ንጎልያድ ገጣምካዮ ንጎልያድ ክትራያ ወጣኻ ጎልያድ ኮይኑ ዝተቐመጠ ነዊሑ ዝተቐመጠ በሪኹ ዝተቐመጠ ስፍራ ደሓዘ ዘበለ ኩሉ ወደቐ በኢየሱስ ወደቐ በኢየሱስ ወደቐ በኢየሱስ ወደቐ በኢየሱስ ራካቱሽ ካታሳ ከማ ፕራዲያ ሪካቱስ ካታላ ቬጀሌማስ ሪካቱሽ ካፕራዲያ ማሰከታ ዝከልከለ አጭቆፍ ዝበለ ንጉዳይኪ ከቢድ መጽቀጥ ገሮ ዲጻቀተ ሎሚ በኢየሱስ ክርስቶስም ተደንከለ ሎሚ ተደንከለ ሎሚ ተደንከለ ሎሚ መንጠልናዮ ፋይል ነፍሰ ከፍሰ መንጠልናዮ ካቢድ ጸላይ ካቢድ ተሐያሪ ዝብል መንጠልናዮ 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 ሃሌሉያ ጂሰስ ኔም መንፈስ ቅዱስ አቦ ነመስግነካለና ስለዚህ ጊዜ ስለዚህ ሀብካና ከምዝበለ እግዚአብሔር ጊዜ ነመስግነካለና ስለኔ ነፍስ ወከፍና ፋይል እግዚአብሔር አቦ ምምንጣል እግዚአብሔር አቦ መንዚና ያ ስለዚህ ወጣና እግዚአብሔር ነመስግነካለና ስለዚህ አምነው ወከፍ እግዚአብሔር አቦ ቤት ዘሎ ጾር ዘንከራሮ ነመስግነካለና ስለዚህ አብ ህዝብና ዘሎ ጾር ስለዘንከራሮ ነመስግነካለና ስለዚህ ብልብናን በሐሳብናን በቃላትናን ሂዝና የዘመጻና ጾርን ጸሎትን እግዚአብሔር አቦ ስለዘንከራረካዮ ስለ ህዝብና ስለ ሀገርና እግዚአብሔር አቦ ስለ ዘለናዮ ከተማን ስለ ዘለና ሀገር ድማ እግዚአብሔር አቦ ሰላም ጸለና በኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር አቦ ኮሙ ድማ ስለዚህ ገበርካ ከምት ጌሪዮን ወሪዱ እግዚአብሔር ሰላሚው ከምዝበለ እግዚአብሔር ነናውን እግዚአብሔር ሰላሚው ንብላለና በኢየሱስ
أبدا هاجر تيا እግዚአብሔር سلامين بلالنا أبدا هاجر تيا እግዚአብሔር سلامين بلالنا أبقرنا أفريقيا أبو أفريقيا እግዚአብሔር سلامين بلالنا لومي ناي سلام مسوي سرحنا لغنا እግዚአብሔር هياو يخا تكبتنا تصور زبل كله نابا خمسانا يوم نسها برتو أملاخها قرم مكارها كل تغيلو يا እግዚአብሔር أبو أبداو كاب صلال خمسانا يوم سلا نفسك كبسب رايت اللي الله سلا كلمة زلوا እግዚአብሔር من قصاص ناي رايت اللي الله ኢየሱስ ክርስቶስ ለማህበራት እንጽልያለና ማህበራት ብርቱ ሪቫይቫል ይሁን ብርቱ ዝኾነ ሬስቶሬሽን ምሕዳስ ይሁን ብርቱ ዝኾነ እግዚአብሔር ምቕናን ደው ባል ይሁን ናግና እግዚአብሔር አይቲ ካብ ተፈላለየ ስፍራ ካብ ቤትካ ካብ ዘለውን ካብ ቤትካ ውፃኢ ዘለዉ ኩሎም እግዚአብሔር አብሎም አይቲ ጸዋና አይቲ ለምኑ ተባለ ጻፊ አይቲ ካብ ውሽጥን ካብ ደገን ጸዋና አይቲ ጸዋና በኢየሱስ ልቦም ዘንቀለ አይቲ ተማረኹ አይቲ ክብር ዘምጹ አይቲ እግዚአብሔር አቦ በኢየሱስ ክርስቶስ ስም ጸለና ከምቲ ነዛ ማህበር ዚያ በብጊዜ ዓወት በና ዘለኻ በፋሚሊ በውልድ በተፈላለየ ነገር ከም ዝባረካና ብራይ ከም ዝባረካና ሎም ድማ እግዚአብሔር አቦ መመልስና ቅሜና ዘሎ ድማ እግዚአብሔር ክንንቀሳስ ክንዓትዎ ክንግለጽ ድማ ጸለና ሎሚ ከምቲ ዳዊት ኣብ ቅድሚ ጎልያድ መጪስ ተራዩን ኢና ድማ ንኩነታትን ሽግርን ኣብ ቅድሚ መጺና ንራእይ ኣለና ፌስ ገበርናዮ ወቃናዮ መገድ ጻረግና ለኢየሱስ ክርስቶስን ኮሙ ኾነ ከም ተዛረብካዮ ኮሙ ስለተገብር ነመስክነካለና ስለነምሰከፍ አባይቲ አቤት ዘለው እግዚአብሔር ብትዕና ድሽገሩ ድማ እግዚአብሔር ንጽሊ ኢልካ ዘርግህ በወድኻ በኢየሱስ ክርስቶስን ፈውስን ተአምራትን ድማ ኻውን ንጽለና መህዋይ ይሁን ኣብዛ ዓዲ ዘለው አቤቶም ዘለው ኣሕዋትና አገልገልቲ ቤቶም አባይቶም አህሊፍና ሀብናካ እግዚአብሔር ንስኻ ፈውሲ ኢኻ ንስኻ ሰላም ኢኻ ንስኻ ዕረፍት ለካ ማንኛውም ናይ አጋንንት ይሁን ናይ ስጋ ናይ ባዮሎጂ ሕማም ዘበለ ሁሉ እግዚአብሔር ወቃናዮ በኢየሱስ ስም ደንከናዮ ምንጭ ዘበለ ምንጭ ሕማም ምንጭ ጸገምን ጸበባን ጭንቀትን ወቃናዮ መስመርና ውሕስ ገበርናዮ ናግና እግዚአብሔር ህያው ኢኻ ስለዚህ ብዝሉ ህዝብ ድማ ጽልያለሁ ናኽ እግዚአብሔር ንስኻ ሕማም ዘበለ ትወስድ ኢኻ ጾር ዘበለ ትወስድ ኢኻ ጸገም ዘበለ ትወስድ ኢኻ በዕረፍት ድማ ትባርኽ ኢኻ በሓጎስ ድማ ትባርኽ በመዝሙር ድማ ትባርኽ እግዚአብሔር ነፍስ ወከፍ ሰብ ካብ ክብር ናብ ክብር ካብ ኃይል ናብ ኃይል ስለተወስዶ ነመስክነካለን እስካሁን ዝበሉ ጉዕዘ ይበሉ እስኪ ካብ ኃይል ናብ ኃይል ካብ ብርትዕ ናብ ብርትዕ ካብ ክብር ናብ ክብር በኢየሱስ እንዳወሰኸ ይኸይድ እናወሰኸ ይኸይድ እናወሰኸ ይኸይድ እናወሰኸ ይኸይድ ሃሌሉያ አቢዴ ዘአተወ ዘበለ ኩሉ ጸላይ አይመንዞኒ ሃሌሉያ ንጎይታ ክብር ከነምንሲና ዘምልኹ አምላኽ በሉ ንሱ ግሩም መካር ብርቱ አምላኽ አቦ ዘላለም መስፍን ሰላም አሜን ሃሌሉያ አቦ ነመስክነካለና ስለዚህ ጸናሕና ጊዜ ክብር እንበካለና ሽምካ አወጅናዮ ለኢየሱስ ክርስቶስ ንስኻ ግሩም መካር ኢኻ መስፍን ሰላም ኢኻ አቦ ዘላለም ኢኻ ብርቱ አምላኽ ኢኻ ክብር እንበካለና ዝናኤል ጊቦሪን ካውንተር ነፍስ ወከፍና እዝቅና ያዚ ጋጠመና በኢየሱስ ጸለና ነዚህ ትምህርት እዚ ነጽሎዚ ኢንካውንተር ዝገበር ዘበለ ሁሉ ድማ እግዚአብሔር ካብ ድሃም ናብ ብርታ አተወ ካብ ምሕላል ናብ ተስፋ አተወ በኢየሱስ ክርስቶስ ናብ ደው ምባል አተወ ናብ ዕረፍት አተወ በኢየሱስ ክርስቶስ አነን ሕዝበይም ናብ ዕረፍት አተና አነን ሕዝበይን ናብ ዕረፍት አተና ናብ ኃይል አተና ናብ ዕረፍት ናብ ምስጋና አተና አቦ አቤትና ሰላም በዘህ ዕረፍት በዘህ ዕረፍት በዘህ ድቃስ ይሁን ሰላም ይሁን ዕረፍት ይሁን ጂሰስ ኔም አሜን ጌታ ክብር ከነምስ እግዚአብሔር ይባርኩም በዚህ መንፈስ ጸልዩ ዛባ ኤርትራ ጸልዩ ዛባ ኢትዮጵያ ጸልዩ ዛባ አብ አፍሪካ አብ አውሮፓ አብ አሜሪካ ዘለዋ ማህበራት ጸልዩ እግዚአብሔር ኣብዚ መወደተ ዘመን ገብሮ ደሊሙ ዘሎ ምንቅስቃስ ጀሚሩ ስለዘሎ ነናንን ንስኻትኩም ኣብዚ ምንቅስቃስ ክንተርፍ የብናን እንደገና ተን ኩሉ ማህበራት ድማ በዚህ ታይም ዝኾነ ሜሴጅ ክርከባ በዚህ ጊዜያዊ ዝኾነ ምክንያቱም መልእኽቲ ኩሉ ጊዜ ምስ ጊዜ ይዝኸይድ ብግዚኡ ክናጥሓመንቲ አሜን ስለ ኩሉ ማህበራት ክንጽሊና ስለተናብዚ ዘለዋ ክንጽሊና ስለቲ ትረኽቦ ዘበለ ሰብ ድማ ታኽትብሉ ይኹም እዚ ናይ ምንቃሕ ሲዝን እዩ ንቃሕ ዝበልዎ አሜን ነትረኽቦ ዘበለ ብምሉ
ببرتو حيلي كملالس منتي صلي نغراتكم ابيتكم يسلط امين جابير يباركم بود سلام تبعالو ودينا لنا جابير يباركم